بازيت الله هذا بازيت الله هو ببايس اوكي قولنا اوكي اسمع الله هذا الله هذا مايك الله هذا سكي ملك هاوني الله هذا وتعمل لك أتي ملك نايلو مش تبغى فاتوك ناعي بزح تسألهم يقبران له بزخون فينه اوكي اسمع الله ماتي ناعي تزي زمن لقن كم زي اللي هو سل حبرين بزخون تاي قبل دليل مثلكم أنا أبتنا تجاشا سلذي نتنا يجاشا اتناتو فوزتي زخونه يموجوسو نتي زي تقبل قوا أي تقبل كون هذه أهودية زخونه سب جن إذنيسي إذن خاق ورون إذا بلا زاربا داغماي كعزونا يقالسي أفضوا أغمار زور كوريو إن إيساياس استعوت له كدغمو أيدلن ماتي نذيا سلذي أبتي هابو زاربا منالبات زي تعي دمسي زي تعي قالات تطعيمه انت خوينه سوري هلكم نتيروم بعبيو توسخا تغاشا انت اللي هاهو ماتي زيادة حرب دلماتي انا جن تيزهاكو كابتي زبولكو طرحيوا كابتي سمعكون كابتو زبولكون يهو الدليل مالتي حجي فنقل كزنانب خابت صلحون دحر كوينو كمان دحر كوينو دخمتنا انا مشفن انبر حجون أنا نحنا كم إرتويان حمقاتنا حمقنا طرحيو ياخذ دليماتيو منياتو دايو no war no peace إلهم كلهم تقبلا كودبات يمركا كساول كسبات بجاتنا عنتوي كبر حاو كبرهم تهاو كله طلعنا خلتك مسجبرناس أدحانو كلنا نيتيبيا حدنا يمكن نحنا أيكونان نسور حتتو إلى مالتي حجي تسأل ما بيد الله ما بيتوين حالي كيدان كم كيدان تتأرنيفو كساب حجي بخيدان درجة والتحدرا ومتقعت خنقبر كفتي الناس كلي أو نازل كما يتسمعن إذا حوي تزارب سمحيو فنكل عاتي انتاي بزح تقيسو انا ونت زولو نيش تيكون عاب تزيكون ان يشوسو كله نيش تناتي وسخ جن ناي دخمتنا مملأت هامبر ناي دخمتنا ممحاشي ايكونا حمق نحنا بتي نو وور نو بيس زبل إثيوبياويان أتي نور كل خلو نزبتنا اندا قرسمنا مزي سرعة زغن سلام زبحال يبلنان ايوتي مجلصيوم زياتا حقي نزيا إرتراويان نحمقنا مشفني نتكمل عينا إذا حوي فنكل كتقصاصني حيو خلوت مرحتنا ودبات طبعا إذا روايهم كلنا أزغون روم أبزروم ديو أبكال روم ديو همان إزربيو كاب إثيوبيا وزعي زلنا إيرتراوان عين وزح عندنا كاب إثيوبيا وزعي سلامتاك نسرح زيك قالنا زي حطونا نفسنا نملس نزحطو زي بعلا نملسو كوبرو دقاقيمو زولو زنبره أنا خاطر جريت نايم حقي هو زنبره شبت قبل هبكامو كازي بعد حفترو يزبل نيرو أنا بتعمي زمسكنو ني كبرم أبتيز هو زنبره تقليلو تزاريبو فراد خو زيك علس زيكونس زنيو جدايو مغبي قربه كامو كم تعمل كاجا كابل عيب لك مالتي وعيد يزحل وعيد هونو بمانكا زحته الخا بيدك ها مالتي إرتراوان جن نزل نقدر دينا عن الحطة جن أيكونان أما سامستن نخال مها وحبتن رحينا فلذي تنا إثيوبيا ناي نور نو بيسبل
ንዕማሞም ንዝምልከት ጥራሕ እዩ ምክንያቱ እቲ ናይ ኩናት ጉዳይ ወዲኦም ዓቕምን ብቕዓትን ናይ ኢሳያስ ዝመርሖ ኤርትራ ጉጅለ ህግደፍ ህግደፍ ኣብ ኤርትራ የለን መንግስቲ ሲትረፍ ህግደፍ ዝበሃል እውን ኣብ ኤርትራ የለን ስለምንታይ ጉጅለ ህግደፍ ይብል ማእከላይ ሽማግለ 75 ፈጻሚ ኣካል ከዓ 19 ናይ ህግደፍ ንኸጡ ንእግሪ መንገዲ ክሕበር የድልየ እዚ የለን እዚ ተዝህሉ ኢሳያስ ከማን ምገበሮ ዝኾነ ኮይኑ ግን ጉጅለ ህግደፍ ዝመተ ምዃኑ ስለ ዝፈልጡ ንዝመፀና ሓንቲ ንእግሪ መንገዲ ክሕበር ኣብ ፓርላማ በባይስ ኩላ ከም ሰምዖ መለስ ኣብ ዝነበርሉ እዋን ንመለስ ዝሓተሉ እዋናት ነይሮም ንሕናስ ካብ ኤርትራ እናተበገሰ ዝሃርበና ነገር ኣሎ ነዚ ከዓ ኣንጻርና ብዙሕ ይዛረብ اوكي بازيت كلها مثلا كمان صوم جزء بازيت ودي كلها ودي كده التقاليل كده اوكي التقاليل كده مرحبا كربيتينا شفتها اوكي دكتور قبر الله هذا انت الى بازيت اثيوبيا تنكيف هذا لو نيبرا دكتور قبر الله هذا الو اسمع يا تسمع الله دكتور اوكي بتتقي ما بالزلخ قل وال اتي زوعله صبو نيرو تي مجلصي تخاتاتلكون ግን ኣብ ትሕተን መልስን ተኸታቲለ ጽቡቕ መግለጺ ነይሩ ማለት እዩ ብዙሕ ሓያል ዝኾነ ነጥብታት ነይርዎ ስለዚ ንክብሮ ብሕር ኣሎ ብጣዕሚ ከመስግኖ ይደሊ ማለት እዩ ማለት ጽቡቕ ሓያል ማለት ብጣዕሚ ፍልይ ዝበለ ሓያል ከዓ ነጥብታት ነይርዎ ብቲ እተን መልስን ክብ ከሎ ኣብቲ መግለጺ ተኸታተልኩን ስለዚ ሕጂ ሚዛን ከቐመጥ ቁርብ ከጸግመ ንኽእል ግን ክርዳእኑ ንኽእል ብጣዕሚ ጽቡቕ መግለጺ ከም ዝነበረ ፋክት ቤዝድ ይኸዓ ማለት እዩ ብሓቂ ኣብቲ ውግእ ዝነበረ ኩነታት ዝገልጾ ዝነበረ ኣነ ኣብኡ ስለ ዝነበርኩ ክፈልጦ ስለዚ ብዙ ሓቅታት ኣብ ሓቂ ተመርኮዘ መግለፂ ይህብ ነይሩ ድሓር ቨሪ ስትሮንግ ዝኾነ ተኣሽሙ ነይርዎ ማለት እዩ ስለዚ ኣገናዕ ክብሎ ይደሊ ማለት እዩ ሕጂ ይደልዓለኒ ግን ፈንቅል ኢሉ ኣትዩ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ሕጂ ክዛረብ ከሎሲ ሆ ገለ ይብልዎ ነይሮም መኒ ነቲ ዝብሎ ኣለዉ ኣነ እውን ዝፈልጦ ሓበሬታ ስለ ዘሎ ትኽክል ምዃኑ ነቲ ሰማዓይ እውን ክሕብር ስለ ዝደለኹ እየ ማለት እዩ እቲ ዝበሎ ኣብ ወታደራዊ ዓመልያ ክገብራ ከለዋሲ ብዙሓት መጉዳእቲ ዋላ ምምራሕ ጋጥመን እዩ ዝበሎ ሓቂ እዩ ማለት እዩ ብዙሓት ተማሃሮ ከለዉ ስለምንታይ ዝኾነ እሱ ስለ ዝወዓሎ እሱ ገልጸሎ ማለት እዩ ግን ሓቂ እንታይ እዩ ይከታተልዎም ምዃኖም እሞ ጋና ከኣተው ከለዉ ትሒጆም ድሓር ምስ ኣተው ቦታ ኩሉ ይከታተልዎም እዮም ድሓር ከይዶም እቱ ምስ በሉ ክብ ኢሎም እዮም ዝሕዝዎም ሕጂ ሓበሬታ ከም ዘለዎም ይከታተልዎም ከም ዘለዎም ሓድሽ ቴክኖሎጂ ኣተኣተትበር ማለት እዩ ሕጂ እቲ ሓበሬታ ብኸመይ ሮት ካልእ ኮይኑ ተሓቂ ግን ንሱ እዩ ማለት እዩ ትዝብሎ ዘሎሲ ናይ ሓቂ ባይታ ዘሎ እዩ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ከምዚ ክትገብር ከለኻ ከዓኒ ማለት ግምት ክነእትዎ ዝግባአና ነገራት ኣሎ ማለት እዩ እቲ ሓበሬታ ኣብቶም ዓመልያ ዝገብሩ ኣካላት ኣብኦም ተወሲኑ ዝተርፍ ኣይኮነን ከምዚ ሕጂ ክብሎ ዝፀንሐ ንሱ ንመንግስቲ ኢትዮጵያ
ወይ كانت ዝምልከቶ ክፍሊ ሓበሬታት ህቢኻ ሕጂ እቲ መንግስቲ ብዓብይኡ ዋላ ብመደብ ሲ ሓበሬታ ናብ ኤርትራ ሕልፍ እዩ እንተዘይተባህለ እቲ መንግስቲ ግን ክስለኹ ይከኣል እዩ ኣብቲ ውሽጢ መንግስቲ ዝሰርሑ ሰባት ክስለኹ ይከኣል እዩ ኣብ ግዜ ገድሊ ዝነበረ ክነግረኩም ኣብ ውሽጢ አዲስ አበባ ደርግ ተኣኪቡ ጋና ውሳኔ ምስ ወሰነ እታ ውሳኔ ጋና ካብታ መእከቢት ቦታ ከይወጡ ከለው እታ ሓበሬታ ብቐጥታ ነቶም ስርዓት በፂሓ ካብ ማእኸል አዲስ አበባ ብሬድዮ ገይሮም ሳሕል ዝሰዱ ሰባት ነይሮም እዮም ማለትሲ ነብሶም ይምሓር ዝፈልጦም ሰባት ኣለው ብከምኡ ተሓጆም ተኣሽሙ ዝኾኑ ማለት እዩ ስለዚ እቲ ጋሲ ብከመይ ብዘይገድሲ ናብ ስርዓት ኤርትራ ክበፅሕ ይኽእል እቲ ሓበሬታ በቲ ሓደ ገፅ እውን ልክዕ ከምኡ ማለት እዩ ዋላ እቲ መንግስትስ ብመደብ ነቲ ሓበሬታ ክስንቕ መደብ ወይ ከዓ ናይ ክልቲኦም ምትእስሳር ምርኻብ ኣለዎ ዋላ ተዘይተባሃለሲ ከም መንግስቲ ሰባት እዮም ዝሰርሑ ስለዚ ሰባት ውሽጢ እውን ኣብኡ ሓበሬታ ክረኽቡ ዝኽእሉ ክስለኹ ይከኣል እዮም ማለት እዩ ካልእ እንታይ እዩ እቲ ምንቅስቓስ ንባዕሉ እውን ክስለኹ ይከኣል እዩ ስለዚ ከምዚ ሕጂ ፈንቅል ክብሎ ፀንሐ በዓል መን እዮም ብዛዕባ እቲ ሓበሬታ ዝፈልጡ መን እዮም ዘተግብርዎ ንዕኡ እሶም ከንታይ እዮም በዚ ናይ ሎም ቴክኖሎጂ ከዓኒ ማለትሲ ሓበሬታ ቀልጢፉ ክመሓለፍ ይኽእል እዩ ብቐሊሉ እውን ክመሓለፍ ይኽእል እዩ ሕጂሲ እቲ እተን ውድባት ይኹና እተን ምንቅስቓሳት ኣብ ዲስኣድቫንቴጅ ደን ማለት እዩ ስለዚ ብዙሕ ተጋደልተን ማለትሲ ከምዚ ወፈያ ኣብዚ ብዝሓለፈ ዝቐረባ ግዜ ኣብዚ ሓበሬታ ኣሎ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ዝብሎ ዘሎሲ ሓቂ ዘለዎ ይመኒ ምናልባት እቲ ዝህቦ ዘሎ ሓበሬታስ ብፅሞና ሰሚዕና እንተንምስርሖ ፅቡቅ እዩ ካብ መን ኢሉኳ ካብ ማለትሲ ናይ ህግደፍ እዩ ገለመለሲ ኣየድልን እዩ ከምቲ ንሱ ዝበሎ እውን ማለትሲ ብኣካል ይኽሰሳ ኣለዋ ማለትሲ እቲ ዝብሎ ዘሎ ስኢሉ ኣብ ባይታ ኣብ ጎልጎል ኣይኮነን ነው ውድብ ዝብል ዘሎ ተንከም ዝገበራ ገርና ዝብል ኣለዋ ስለዚ ኣብ ፓብሊክሊ ኢኻ ዝዛረብ ዘሎ ስለዚ ከምቲ ንሱ ዝበሎ እዚ ሓቂ ይኮነን እዚ ክብሉ ይኽእሉ እዮም ማለት እዩ ፀገም የብሉ ንሕና ግን ነቲ ሓበሬታ ዝውሃበና ከም ተጠቀምቲሲ ብፅሞና ሰሚዕና ፕሮሰስ ንገብሮ ዝያዳ ድማዓ ክኸውን ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ እመኒ ምናልባት ንዕኡ ሓሳበይ ንእሽተይ ማለት ደገፍ ክገብር ስለ ዘለኹ እየ ማለት ሓበሬታ ስለ ዘለኒ ነቲ ተጠቃማይ እውን ብፅሞና መጠን ክሰምዕ ዝብሎ ዘሎ ፋክት ቤዝድ ምዃኑ ቁርብ ወስከብን ስለ ዘለኹ እየ እምበር ኣብ ዘይጥዕም ቦታ ዘለኹ ኣይዝለይ ዝኾነ የቐኒየለይ መበቃ ለዋ ምሸት ኦኬ ባይ يقنلنا دكتور ገብረ ኦኬ ሱኸ ማን ነዚ ገለገለ ተቃውሞ ሰባት ኣለዉ ድዩ ክምለስ ሓንቲ መዓልቲ ይብል ነይሩ እሞ መለሰኩም ኢንሻአላህ ብዝቀረባ ግዜ ገለገለ መስለኒ በዓል ባዚ ዝቐመጥዎ ነጥብታት እሱ ዘይበለ ኣሎ ንዑ ንምንፃር ክብል ሓደ ግዜ ብዝቀረባ ግዜ ኢንሻአላህ ጋሻ ኮይንኩም መፂሞ ብዝያዳ ከማን ነዚ ቅዳሕ እዚ ክትከታተሉ ደልዩ ወይ ዝቅዳሕ ናይ ሎም ማዓንቲ ኣብ ሲኒትና.com ስለ ተዘርጊሑ ዘሎ ኣብኡ ክትከታተሉ ትኽእሉኩም ፀገም የለን ترى حدث ترى كلهم أربعة سمعين جمع علينا برو قداي سمعك أربعة ما يره لا أبريقاين لك أبريقاين مثلا somehow ناتهم سي رجال مقلتف كدماي إن كانوا خانة فلتكون أنا بسالس فنكل حج الناس معكم رجال لك كنا كدمايك خيراناتو حدنت حبيبي يدي بسلا نترت لنا برين بريغو يضربني يريغو يا حبيبي دحا احنا ثالثه كده ما طلعوا عني قدم زلت ايرترا انت قلت ناتنا كنفط لنا حجي استخاسلتنا طريقه ما يري نفسها بريغا خاتزانابل زلخه عقل جيتا ذا نفسها زي ما يكتصط بالك وططو اندحريلك افتريكا خف قبل بكتاتو تخلك اي تنطر تمن طاريا تبقالك وكانها اوكي thank you سمعنا thank you
طيب anyway انا سي ابدا بالطق حق زربا نن تعملنا هنا انستي ززارب يلم ولا I mean, it was a great gasha. Not to be nature itohinu. Hare a president hare nagraka America hoinu. The Harab Ethiopia the same day تخيلنك. زو على أنركم بهم أو علكم بهم أنا قصني كستهم تجارودي أو دبكم تجارادي أهم تجارا أنا حنتنا بعد الدس ولتني نحنا خمن ولد إيرتران بليم راح نقبرنا كل شجراتنا خستويو كل سياسي ويانا قاليو كابدي بليم وصو أنا حد أركي كابدي أمريكا صدروا خير دليو تخيلوا بسان جيرو وش إيرترا أتيبت إحنا مالتو كتاوتو درهم كاتي عندهم كتاوتو تقوليهم أبدونا كاسا تقوليهم إثيوبيا خلياتنا السودان خلياتنا زي إكسكيوز ما بكيت رأيو حمكتنا نفسها هذا كافة أنت بلسي وأن خالي بلم كذا وصدر عام كم دي لما محزقة كم دي لا تقتلوا لنا هم كان صنع لكم لس نفسنا الآية ويانا ديوم من ناس إرتام تيمولنا قال سيرتاك نام تيمولنا قال سنة رومان إسات جن إكسكيوز هيبا ما يفولتون كم دي السودان جهيفا نيتوب أخضر قوة هلا إرتراويان كومبلين أي جبران سورة إرترا قال سيو قال سنرو أمبر السودان إتياتلنا حزب خلياتنا من قصاص خلياتنا لهم كزاروين ورو نحنا جن نفسنا سلطعمنا أبدلنا إكسكيوز كنا برينا سورة خمسة كم تأثره كم موته خمسة خير بالطق خلاص برحج لهم علتها في سمعنا ولا نجر كمان نرى بازيت بلا فنقل بلا خسته بلا أو الكوا دركوا انت شجرنا لكن حزبي يموتن قتلن أبير عيرة سرنا الله كيري نعوخ من عالم كسمع سمعنا له جن بالطق كينو everybody is sophisticated كينو بزي بناتو عين زريات راي نقرنا بزيادة اللي حكت راي بلنا جن كابز بلايم نوصا نايدخم سبي كل جزء بلايم زقبر زغانا نقا أبهي واتو تمرت تاريفو وقت ممر حماق نيرو تممر قرطع نيرو نفس حماق كينو تمهارايك الله كم قاعد زول أنا شجرنا نفسنا بعلنا بس نخلي بليم عينك برا thank you جيدا يلن دي نعم جيدا يا بدي حلو أنا الله جيدا الله هذا ويك حلفك الله قد أنا سمع okay yeah go ahead الله okay الله هذا thank you هجوان ناوعكي نزو تبحيليو نزو سمينينا بزك على الناقل زبالس أفتهم ناي زنبرنا له ودب بتكبر كلا زبحال ودب نيرة زيا ودبي كم زيا كوينا ندابلنا انت تزاربنا نبالس زحاشيو افتر زات جن أبزي نبرنا له أبزي نفولطام نتسألمت نشم نمتفع نتصليت ودبات مقبار أبزي تفولطا ندعتوكا شم للطاف يكاليو جن يكالو إذا كان أيوات سألنان ولا حنتي نراكم ورا بحاتات يلن شم تكا شم محاب قال محاب مساس ليه هقدف أويان شم محاب تابعهم لعلي زتك أنا ولا حنتي يلن زي السوق شو من دحابة متفع شو من دحابة متنصال أفتنا هقدف زلوي هجد ما أو زلمدنا يو أو ندور زنبرت أبايات أو شو من دحابنا نكندي سب تطفون كندي سب كسرن غيرنا
زي شمم اندهابنا كنده إرتراويان فابتن كبلو غيرنا هجي دما سرينا زلنا زي نبرنالو عاوزين فولطه هلو لو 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 على كستو كم زي نيرو من دابلكا هاغراويان ገና ዝተበገሱ ገና ዝብገሱ ንዘለው ሽማሓም አዚዝ ህዝብ ብርግጽ ካበይ ዝመጸ እዩ ፍሉጥ እዚ ታራት እዚ ጠባያት ኣብቲ ስርዓት ተለመደ እዩ ኣብቲ ስርዓት ስለመድኩሞ ስለዝኾነ ንዓይ ወላ ሓንቲ ይግድሰኒ ንዓይ ዛገድሰኒ እቲ ዋና በዓሉ ታዝነበራሉ ውድብ ከምዚያ ኮይናትኒ ውድበይ ሓደ ሰብ ኣብ ሓደ ውድብ ዝህሉ ሓደ ውድብ አሚኑ አቡ ኡብረቱ ይዙ ወአም ስታይ ኮይኑ ሶም ኮይኑ ይቃለስ ማለት እዩ ካብ ሓደ ናብ ሓደ ገለ ኣብ ግንባራት ገለ ዝካላ ይመስለኒ ዘለውን አይመስለኒ ነው ስለዚ እዚ ዘይነበረ ጸለመታት ንምምጻኩ ሚልካ ንቶም ህግደፋውያን ንህጓስ ወይ ካናቶም ተለጣፊ ሙሃንካ ክታረይ ገለ ምግባር እምበር እዚ ወላ ሓንቲ ናይ ሓድሽ ነገር አይኮናን ስለዚህ ታዝነበርካሉ ዝነበርኩሉ ወደባይ ከምዚ ነይራ እዚያ ወደባይ ከሲርና ከምዚያ ኤርትራቲና ከምዚያ ተሃሪምና ከምዚያ ተቀቲና ክንድዛ አክል ተማሪካም ከምዚያ ኮይና ኢልካም ዝራብ እውት ይገብረካዩ ካብዞ ጻይ ግን ኣብ ዘይነበርካሉ ብሽም ትፈልጣም እነ በዓል ኩስቶ እነ በዓል ኩና አነሳሁ አለው እነ በዓል ገላሎ እንዳበልካ ግን ኣብዚ ወደ አሰርተ ድሜ እንኳን ልብ አለው ልቡ ለቢሙ አስተውሉ ዝከድነና ለህሊ 30 አላይና ብዙ ተሞክሮታትን ብዙ አይነታት ነገር ካን ፈልጥ ሰባትና ማለቴ ዝመስል ነገር እንታምጽሆም በተግባር ንዘሎ ነገራት ከአብዚን ታቅሪብኩም ዝበለጸ የሐይሽ እንበር እዚ ዘይመስል ነገራት ዘይነበርኩማ ምዕታው አድላ አይኮነን ጉድ እኮ ያኔ ዝገረመኒ ሓደ ሰብ ሓደ ውድብ ነይረ እዚያ ውድበይ ከሲሩ እንተይሉኒ አነ እምነተይ ክቅበሎ ከለ በሓደ ጊዜ ሰለስተ ሳሆ አቴ መንሰይ ገለ ነይረ መዳፍ መንሰይ ነይረ ካብ ወጽ ሳሆ ነይረ ነባሉ ኩነማ ነይሮም አፋር ነይሮም እዚኦም ኩሎም ከሲሮም ይልካ ግን ሓለውሎ ኣብዚ ህፃን ዝሆነ አይነታት መልእክቲ ምምጻ ነው አይኮን እዚ አይነት አሰራርዓ አብኡ የለን ኣብ ኩሎም ውድባት ዘም አፋራት ባሎም ቦታ አለው ነባሎም በቋንቋም ነባሎም ፖለቲካዊን ጸጥታዊ ወታደራዊ አካይዳለውም በከመይ ካድሬታቶም ይውድዎም በቋንቋም ነባሎም ኢናን ጎርፎ እሱ ዘሎ ተሐቂ ናይ ኮነማውን ከማዮም ዘሎ ትግርኛ ተዛትውናለው ነባል ሳሆውን አለው ከምታት ይዘሎ እዚ ግን በሓደ ጊዜ አከታቲልካ 4 ውድባት አፋር ገለገለ ጸዊሐስ ኢዶም ሂቦም ፍርክስክስ ከምዛይሎም ተበታቲኖም እንዳበልካ ንሰማይ ምጥቃ ወላ ሓንቲ አነ እንትዛል ሰማካ ሰብተለክ ሰማካይ ከለ ይበግለይ ግን ንትዘሎ አይቅበሎኔ ማርዚ ናይ ሽምጥፋ ካሊ ክስታያትዮ ካሊ እዚ ናይ ክሲ ናይ ገላለና ገለ هو هكذا አንጻር ውድባት አንጻር ዲሞክራሲያዊ ደለይቲ ፍታውያን ተበጊሱ ከም ዘሎ እንፈልጥና ፈታዊ ህዝብ መሲሉ ከዓ ክከስስውን ደገ ከም ዝጽርውን እንዓመንና ግን መጋበሪያ ናቱ ዝሆኑ ናቱ መጋበሪያ ኮይኖም ከዓ ምስተፈላለየ ዘሓዝዎ ነገራት እንደሓዙ ሽም እንዳሃቡ ንዝገብርዎ ነገራት ከዓ ንቀጻሊ በሃባር ነገራት ክውን ይከልዩ ማለት እዩ ስለዚህ ኩላትና አስተውልና ንዝሆነ ነገር ቀሲልና መስማዕት ይገርና በሐቅ ደረጃ እንተተዛሪብናሉ ዝበለጸ ዘሐሸዩ ካብ ዘጻይ ሓደ ሰብ መጽ ኣብዚ ና 45 ውድባት ከም ዝኮሰሩ ገይሩ በመግላጹ ግደፎ ይዛረብ እንበር እንዳበልካ ዘይኮነ ነገር ከመሐላለፍ ምግባር ወላ ሓንቲ ተከስብዎ ነገር የለን ክስታይት ውሎ ነገር የለም ኩላትናውን ምንከስቦ ነገር የለም በሃባር ምንከስሮ እንበር ስለዚህ ነቶም እንደካልና ካብዚ ወጻይ ንዘለው ነቶም ዋናታት በዓል ጉዳይ ውድባት
ተረኪቦም ቃሎም ዝህቡና መንገዲ እንተፈጢርና ዝእደሙሉ መንገዲ ጌርና ተዓዲሞም መጽኦም እስቲ እቲ ውሽጣዊ ጉዳያቶም ወደራዊ ፖለቲካዊ ጉዳይ ይሁን ካሊ ጉዳያት ብከመይ ይጓዙ ኣለው እንታይ ከሲሮም እንታይ ተዓዊቶም እዚታት ብዝርዝር እንተገሊጾምና ዝበለጸል ኩላትና ይጠቅመና ይሽኡ ኩላትና ወን እዚ ውድባት ናይ ኮሎ ዝበሃል ኣካለ ዝበሃል ኣላፊዮም መጽ እዚ ሂቡና ኣሎ just is very nice አስተምሮ ነይሩ ለማንቲ እዚታት እዚ ነይሩ ገለየልና ኤክስቴንብል ግን ሓደ ዝመጸው ወልቀሰብ ከምዚያን እንዳበለ ግን ዘይኮነ በሓደ ጊዜ ኣብ ዘይነበረሉ ብሽም ጥራይ ንዝፈልጦም 5-6 ውድባት ተቀቢሉ ከም ስኮሰሩ ጌርካ ምግላጹ ይቅበሎ አይግባናኒ ዝብል አይግባናኒ ክንቅበሎ አይግባናኒ ዝብል እምነት ይዘለኒ ማለት እዩ because እሰዩ ካልኦትካ አድል እንዳሃብናዮም እስቲ ዝተፈላልዮ መልኩ መጸዋታ ገለገርና አዲምና ክመጽሉ መንገዲ እንዳፈጠርና ክንከይድ ይግባናዩ በመቀጻል ካን ኩሎም ደዋት እዚኦም ውሁዳት ዝበሃሉ ብዙ አቅም ናይ ሰብ ኃይልን ናይ ፍልጠት ኃይልን ናይ ዝተፈላለየ ኣዝዩ ድክመት ንዘለዎም ናይ ኢኮኖሚ ጸገሙን ዘለዎም ውድባትናን ኩላትና አጃሞና አበርኪትና በኢኮኖሚ ይሁን በፖለቲካዊ በዘለና ወታደራዊ ተሞክሮታትን በገንዘብን በሐበሬታን በጎስጓሳትን ካብዚ ኤሮም ጀና ዝግበር ዘሎ ብፍላይ አድቢላት ብፍላይ ካልኦት ካብዚ መጽኦም ኩሉ ጊዜهم ሰውهم ዝግበር ዘሎ ጎስጓሳት ኩላትና አጃሞና ክናበርክት ይግባአና ናይ ኩላትና ግዴታ ስለዝሆነ ዛወጻና ምስቶም ለውጥ ክመጽ ይክእል ይለም ዛመኑ ናይ ለውጥ መንገዲ ምትሃዝዎ እንደማሃይሽና ኣብ ጎኖም ተጠውልና ነኦሙን እንዳሞገስና አጅሆም እንዳበልና ንቅድሚት ክንቃለስ ይግባአና እዩ ብዘረባ ዝመጸ መንግስቲ የለን በፓልቶክ ከአዝመጸ ስርዓት የለን ኣብ ኤርትራ በቃልሲ እምበር ስለዚህ ፓልቶክ ከአም ቃለሲ ሓደ ባይታ ክፈዝብል እምነት አለኒ እና ነህና ባይታ ስታይልና በሐባር ንቃለሰሉ ጃሙና እናበርክተሉ ወላ ምስ ድክመቶምካ ፓወር ዝረክቡሉ ጎስጓሳት እንገብረሉ አስተምሮን ንህበሉ መንገዲ ነህና ብድሌትና ማለት እዩ ከናአትዎም ክንህግዞም ክንክእል ክንገብር አለና ዝብል እምነት ይዘለኒ ማለት እዩ እምበር በአንጻሩ እዚኦም አይረሁኖም አይጠቅሙንም እንዳበልካ ግን ማይቶሚያም ተወዲዮሚያም የለዋን እንዳበልካ ግን አዚዩ አነ ደላይ ፍታዊነት መስሎ አይረየኒ ዝብል እምነት ይዘለኒ ኩላትና ምስኦም ምስቶም ተቃወምቲ ኃይልታት ሀገራውያን ከመሆኖም መጠን በሐባር ኢድንጓንትን ኮይኖም ኢድኒ ተተሃይዞም ዘላቀዊ ፖለቲካዊ ዲሞክራሲያዊ ለውጥ ክመጽ ነህናውን አብጎንም ተጠውልና ክንቃለስ ይግባና ከብል ፈቱ thank you my friend bye okay thank you ሪጋ ያመስለኒ ከመቀነሃ دهاني انت له مسيلوكي عدحان هجرة عصو عليه عادي اوكي مسكرم دهان انت له مسيلوكي حجه تسو علي ذلك مسيلوكي اندحر ناي ودبات نجر اندحر تخفيتها عبدي استوعلوا اخو بعلاته ما يموتني انت يمزغبرو وهايوتا تسدو حجتهم وهايوتات متى تتدرب كاي حقي نعاق قنصلو نعاق قنصلو شو نامن مرتو نباخاتو بعلاته ما يملسني وهايو يمسدو حجتهم وهايوتات ناتاتهم سرعتهم حجي مسرتو الدنب تقاومو كم زلو اندحر تضارب على خونكا انا يسكفني عدي يغلص مننته يغلص انتاينته يغلص ገለገልጽ አበይ ሳተፍ አበይ ቃለስ ሁሉ ገልጽ ቻሌንጅ ከገብን ቆራ ባዓለይ መጽ ቻሌንጅ ዝገብር ወሃዩ ይሰድድን ያኔ ሕጂ ኩሉ ግዜ ወሃዩ ይምሰዱ ሕጂ ዚያ ምስተል አይላላ
تريلهم دحريتكم وصناهم بايم كزاربوا نعانا نسايم كدامو شو انتم كغبروا نعاخا خم تهرم لعينتو نغرات كوم يم كغبروا دل بعلو بنتي قالسب ኢትዮጵያ ዘሎ كلهم بحد متيم ولا حنتي فرنا تبايسنا تفنتحنا حنتي ايفرنان ኢሎም ስጋብ ዛሎም ማዓንቲ ዕለት ባዕሎም መሊሶም እዮም ካብዚ ዝዓቢ መልሲ የለን ባፎም መሊሶም እዮም ኖ ነድማ ዓለና ንሰርሕ ዓለና ነፍር ለና አይቦሉን ባዕላቶም ተባይስና ተፈንቲሕና ስጋብ ዛሎም ማዓንቲ እታ ማይ ኤረ ዝበላ ድኽመታት ናህና ዝበላ قبل ናይ ኩላህና ድኽመቲ قبላ of course ቀይበላ ንሕና ኤርትራውያን ክንገብሮ ዝግባና ብዙሕ ነገር ነይሩ ነይሩ ምንባር እንዳሉ ዝኽልአካ ወድሰብ ሓደ መንግስቲ ምንባር እንድሕር ከሊእካ ሙማት ኣይከልአካኒ ሙማት ክትገብሮ ትኽእልካ ንሙማት ዘይፈሪሕካ ብላይካ ከም ኤርትራዊ መጠን ክትገብር ትኽእልካ ንዝበላ ይቕበላ እየ ክንገብር ንኽእል ነርና ኢና ብዙሕ ነገር ክንገብር ንግባአና ተገይሩ ዶ እንተልዳ ኣይተገብረን ኣይተበፅሕን ናው ንክትገብር ከዓ እንታይ ከድልየካ ማለት ብውልቀ ሰብ ትገብሮ ነገር ስለዘይኮነ ውዳበ ናይ ባጀት የድልዮ ናይ ገንዘብ ብዙሕ ነገራት የድልዩ ዳስዋይ ኢኻ ትተኣኻኸብኳ ሓቢርካ ተድምዕ ምእንታን ተባሂሉ ሕጂ ንሱ ቅበሎ እየ እቲ ካልእ ግን ኣይትመልሱ ኣነ ተዛሪበያ ምሽ ኩልሱ ባዕላት ንመልሶ እዚ ተሞክሮ እየ ክነግረኩም ወሃዮታት ሰሪዐን እሰዳዕ እየን ብዋሃዮ እየን ዝካትዓ ውድባት እንድሕር ሓቅሊወን ኮይኑ ባዕላተን መፅን እዚ ዝብሎ ዘሎ ሓሳዊ ተወልደ ኣይተገብረን ኣይነበረን ይበላ ስለዝፈልጥ ተሞክሮ ያፀቢቆ ስለዝፈልጠ ወሃዮታት ግን ተሰሪዐን ሕጂ እውን ክስራዐን ከም ዘለዋ ስለዝረኣኽዎን ወሃዮ ሰዲደን ግን እንታይ ገባሽዑ ናብቲ መጥቃዕቲ ኣትዋ ዘፍርተ ዝኾነ ኣበይ ኣሎ ፍሪ 10 ዓመት ኣሊፉ ባዕላቶም መፅም ኣፓልቶም መፅም ኣፍረናን ተባይስና እናበሉኻ ኣባይቶ ተኸድካ ተባይስና ኣፍረና ኣብ ውድባት ተኸድካ ተፈንጭልና ተበታቲና እዚኣ ደኮናን ሰሚዕና ዘላስ 10 years እዚ ኮይና ሰሚዕና ካልእ ቁም ነገር ሰሚዕና ኢና ሰሚረን ተሓጋጊዘን ሓቢረን ንኸምዚ ክገብራየን ኢላ ዶሪኢና ኢና ዘድምዐት ውድብ ከላ ድያ ዘድምዐት ድባላ 10 ገለመላ ዓመት ኣብ ኢትዮጵያ ተተኺለንሲ ቦርደር ናይ ዓደን ሰይረን ሓንቲ ቁሸት ናይ ዓዳ ዝሓዘት ውድብ ኣላ ድያ መርዝ ስርዓዳ ሓንቲ ውድብ እንድሕር ደሓን ዓጢቓ ዳ ዋላ 200 ሰብ እንድሕር ዕጢቓ እኮ ተወዲኡ ኮይ ብሓንቲ ቦታ ወይ ብሰራይ ወይ በኮሎ ውግእ እንድሕር ጀሚራ እኮ ተወዲኡ ኮይ ሰራዊትና ኤርትራ እኮ ከማኻ ጭቁኒ መፀካ ኣለኹ ኢልካ ጎስጓስ ጌርካ ተመፂኻ እኮ ተወዲኣ እኮ ኣብዚኣ ንምብፃሕ እኮ እዩ ተሳኢኑ ዘሎ ኣብዚኣ ንምብፃሕ ተሳኢና ዘላ ግን እቲ ሪያሊቲ ግን ንሱ እዩ ንሕና ንመንግስቲ ኢትዮጵያ كيف كنا نتقعنا زبلت له حساوي طرح بتمكر سل درامه حساوي اذن ودبات ابز متين تبعيسنا امبر نحنا سميرناس ازي درجه زي بصحناس ازي عبيت لوط اينا زبل سمعت له اي مسلني بايتو زلاس 7 عامت بجفنت احنا تبتينا ايتراجانا زي الامبر كالي زبالي قال دوطلو نسخه مسل رياليتي نسخه مسل نسخه مسل كاخ تزارب زلك ندحركم زي كوينه جن اوف كورس نمسكرم كباي اسمر كتصوعم يا بعلا مسكرم بعلا تعدمنا كباكي انايتم صباح زو على ينجرن دي بملهم عبتو جزوا على سبات كيترف خباي علو وزدجه كوف لهم علو نساتهم تعديمهم ممصمو كاب قالاتهم نسمع كاب قالاتي تسمو كاب قالاتهم نسمع كاب عفوم نسمع قوموا زحاشقوا يسمعنا نعي سلازي انا نمسكرم كهبا عدي ما تصوعيهم بعلمن نيرم بعلمن او نيرم
بتخكل نعوز فولتو اسمات كبايه نسا كونتاكت غوبا نسا عدي ما تمصاي زبل تبعفون كنسمعوا مالتي كالي جن ازي ناي وحيو اوف كورس ناي وحيو تحقق خمسي انا ايراخو نغرك لكو بودي باي جميره ابدا ناي تمال كمان تمال اذا ناي تمال نغرك له شدش سبات نوشت ايرتراتين بابيلون كيدو اتو بومبر بعي وتو بومبر ود باشي نكيني هادي موت ني يغاندا خاطي انا ذنوبور كله خا كيدانا مهرت معالتي كيدانا عمداداشيم يخبر سلازخونه كيدانا مهرت معالتي كنا اتولنا انا عديلو بعلو ود باشي ካብ ብዙሕ ቦታታት መጽኦም ስለ ዝነግድዎ ኪዳነ ምህረት ክራኣትወለና ኢሉ ተዛሪቡ በይናይ መልክዕ ክኣትዎ ሓኪም ይብልና ስለያ ይብልና ገለ ይብልና ከምዚያ ክንገብርና ከምዚያ ጌርና ነቲ ናይ ሓቢሩ በቃ ባፉ ሓቢርዎ ብቕዓት ናይ ውግእ ዘይብሉ ሰብ ኣቦ ወንበር ኮይኑ ደረጃ ትምህርቲ ዘይብሉ ሰብ ኣቦ ወንበር ኮይኑ ከምዚያ ክንገብርና ኢሎም أنا إيديا تقولها كم تدخل سلسلة فلتكو سحيبا لا مالك بعلاتهم كتعدوا ما تمسكروا المسكري سراويت مساعته إن داشم جن عتي سراوي كده أنا مرت معلت مساعته دي شو جن تاجروا عبتين ده أسنة تلع الجوبو خينو سراوي عتين كله كوي بومباتو كيسو بدي حريت كوينو تبو بومبار كويس نقولكم زلوا تبو بومبارسي بومباتو كيسو سراويت عتين كله إذن تايو أبكين ما أغاني حيل سلي الله كده فو بغالب بخشافات رويا حيل سلي الله وكينمو اتنا هاي مكل قال حلاف زنبرنا هنا كابتا دفعت أنت إنوات تخيلوا ماتينا باي يتاونك أنا مزح حلاف إن الذيب واللي سبك سرح يكلين يدني أنا وناي سرحني تخيلوا نخامبو آتينسو قد يفاق يدن نخامبو أنا أتخيل أن دي ساباوتي تمام أزنو وروح أني كان بعريجن قال ملز بعلها أوديت كوميشن قال زنو وروح تبتاتينهم كا قال يوم من داسا عقبة حتيتهم قال يوم كأن كامبو ماتي أبومبر زبالس أبتسنف تجوا بخيرس سراويت مساعتوس بومباتو كسر لكاله عبد حريت كوين أبومبر رأيه قل عنا رأيه قل عنا وترأيه نمتى بومباتو كسر بدي حريت كوين سراويت عتوشتن كله نمتى كده حركة سبات مشتهر ترأتهم شديش تتحدهم ندهالهم كله نسخ هادم مريض نمتى نكينا هادم مريض نمتى تطوضي بلاو كم زي عين ورين كتب لنا ندحر كونكا زوا على ينقري ندحر وعيلكا وعيل اللخبال تذارك حسوت جيجا أبذا بوتا دي أنا يعني جيجا بنتصر زوا على ينقري نايت خالد زوا خان كلاتهم كم تصركم خيلي نمسكر انتباه خلاص سمعي مالتي نفولتو ينا تصبو غيرنا ግን በአፎም ከአብሉ ካለው በአፎም ተሙድባት በአፎም አይ ሰራሕናን ኣብዚ መጥዮ አይ ሰራሕናን ትባይቶ ኸ አይ ሰራሕናን ይሰራሕሎ ክትብለኒ ድፍድፎ ናይ ኢትዮጵያ ኩነታስ ድፍድፎ ክትብለኒ ትኽእል ኣለኻ ማለት እዩ بحق دي إيرتراون قالتي متساسينو ميتي شعبت كامبس اللو سبب لك الله إذا كل سب ندجز وتصل غابة محت نسودان بخير سب كله بمحتم نايتن ود بعد أيو إذا تعايب البيزنس نايتن ود بعد أيو ود بنك عبي عيدل العيونين ود بنت عابي كي إله موصي بعد عقمه موصي كابتو بوتا خجحت أخم تخلها فلتين سلازي بتاع محتم إذن نمعلت 10 سب وعثرة بندحر أوتين شحق الشلوه عثرة متوتيها $2,000 علوه إذا تمخسرنا هذا دفوز خابزي تصدق دفومه خابزني أبالك تبعيلك تصدق دفوم أو أوذلو بيزنس نجرك له إذا تجف مخسرنا يتنود بقى السيء باني خالوت سبب لك له مثلا ما حتى ميزوت خابتن كامبي ياكو أتى رياليتي
حجي ودب كعبي يدلي دو ايدولي اون ايين ايدولي اون ايين بعد عقم مسمته ودب تحت طراني فونا بحد انت مصيو زنبر بيزنسن ططو مطو እዩ ክባል ካብ ሰንዓፎር ምخአ ገሊአን 40,000 ወስዳ ገሊአን 50,000 ወስዳ ገሊአን 60,000 ወስዳ ገሊአን 80,000 ወስዳ ተወሳኺ እድ ነገርካ ዘሎ ብልዕሉ ከዓ በዚ ደገ ኣባላት ውድባት ኣለዋ ኣና እንዳተባልካ ተሰደሉ ገንዘብ ከዓ ኣሎ ማለት እንተ ዝብሉ ዋዳ በልዋ 10 ገለ ዓመት ሰውራይ ረትረኮ ካብ 77 ምዝላቅ ከይዱ كازوال شو عاتن متيو تيتعن حد انت نطنت امتيو 10 عامات كنت زي وسيد لنا زلو كاي وسيد حفظ بالجناي كعلن دنبكم تقامو تاغو انتي مخنياتو صبوق صراحه لو مالتي صبوق صراحه انت زلو هذا دين حد كل انا دلاينا عندي ما حجزنا عنده اقول له صبوق تصريح يبال دولت ابي الله بردور عدو زنة طرو ودبالو حنت قشتني عدو زحد ودبالو عفرت قل ملعمت يوان تدلي نسرعت نزي من نسيزي يعطيكا نتسرعت من ملايو قم سينوم له مالدي سلام انت ايدا حجي نو وور نو بيسي نيرو بوليسي نازل لك هذا له بوليسي ايد نقرك هذا اللغة يعني بس الزربو ذلو بوليسي من قدي لزغوني حقو زغان ريزالتو قاعد يملس وي بعد كان زي دنب تقوم ندري ذلنا قدفو زي بفلاح حجغان زي ناي ايتوبيا وانت سيم تينكين اتبت سرعت تتحيز ذلو دنب تقوم ناي ايتوبيا لوط يقولون لك انت اب ايتوبيا ذلع لك خما تحازا لك لوط يبلا اذا حجب ايتوبيا ذرئ ذلو قدفو ناي تسرعت كيمسلك عوشت إثيوبيا بعلو زتوادد من إسي تناي محرا بفانو فلت إتقا أريز بالتناي أورمو بعلو توادد وشت إثيوبيا توادد رئيز لوطي دتهم لوطي تاتنا حيلتاتنا إثيوبيا جن سانتي ما يترأيك اللوطي سجر انتي لو ما تا بوردركا أبقى تنحن كتشوفشوفيا تشوفشوفوا بهم قاعد تشوفشوفوا يكونوا حجي الرياليتي نحن رئيز لنا حوات زي تسرحي نقول كمين نقول نخيل كم أوزل لوكوس نعاي نبت سرعت نبت هجدف كتتعجع عني بينا من جد خا تطعني نبت سرعت عسك دل مثلا عملت كوين وعدي كافيات هجي كتردو يقول لك بلوكو أخ تروح تقوم تقول لوتي يلا نعم تبيع بلك أنت ذهله يوصل كويس بقى أبي حتى كده يخلصون كله ريكونسيليشن في الجبر اللي أنا إيتوبيا أنا إيرترا وقداي كل كام كله سويله دي الزعرف ذلو ما راح كوي بيسو حتى مالت ود مالت كوي ألس أنا إيرترا وقداي ريكونسيليشن في الجبر اللي أنا إيدك مبر نزي ود بزي يعطيكا نهزبي إيرترا خمي غيركا نقدمي تفانو يطفهم زي تقال سكوا نيرم أي تفهمني تفهم بفوت ما يكلني جنكه إسراء برت ولا ده أنت إسراء برت تنعبرت ون مية هابو هامو تنعسراء برت ون ندين فكرها لعلو فكرنا إذا بالود من ده لي أنا يفلتني حسوت هذي كوي نمبر تنعسراء برت ولا فقيدهم دحان كم دلله يكون توافر وانتظروا خاني إسراء برت كون أبتو بوردر عد هذا اللي قطعت كل برت يزلوا تزبي بمولو تبرت يزلوا ولا خاو زميت كون حدا نجر مجبرك ناي كارتان حبريتان كيف قد كان وشتي إيرترا عيت سجرانها نحنا نسجر نيرنا ندحري لنا حساوت رح يطلعن نيجي سبدي خيفلتك بوردرنا إيرترا يسجرا أنت لك حسوت حجي كتزاربون كلهم انت يقولوا مسيلكم اوف كورس كجاجه خيلي يعني بزح جيجاتات كلوان خيلي افت جيجات تقرب منهم كلهم دس بلاني كله ملوء خون هيكلني معات جيجاتات كلوان خيلي يقبل لي اخا دي من كم ماي ايرادي قال لي تضاربه اوف كورس علىها
اي جبرنا انت الكا اوف كورس كنت خنكود زعلنا اي جبرنا كباي جمير كمالتي انت رياليتي ግን ንሱ ኣብ ኢትዮጵያ ዘሎ ሪያሊቲ ግን ንሱ ለውጥ መን ጸልእ መን ጸልኦ ለውጥ ከይላ መን ጸልኦ ከይላሲ መን ጸልኦ ግን ሓደ ሓደ እንድሕር ዘርዚና ኣብ ከመይ ኩነታት በጥሕን ከሚረና ኣበይ ከይደን ኣበይ በፅሕን ተሪእና ግን እዚ ንሪኦ ዘለና እዩ ክትንትነው ንኽእል እየ ፀገም ዘለኒ ይኮነን ተንቲነ ፈትፊተ ክትንትነ أبي بس إحنا قالسنا جن بزي خاطر يقول لك هي أبي إثيوبيا بدفونو عين زارب بدفونو ينزارب رياليتي نحن قوم تظلنا كالي opportunity إيرتراويان جدا إثيوبيا ديو مكالي سينا نزبل نجار تلو حجون كمل ساعة ودسه من باريز خل أكامبر مو ما تاي كل أكان بوزح قالستات አሉ ብዙሕ ነገር ክንገብር ንኽእል ኢና ኤርትራዊ ዋላ ኢትዮጵያ እንተዘይ ሓበትና ቦታ ክንገብሮ ዝግባእና ብዙሕ ነገር አለ ወሎ ማዓት አለ ብዙሕ ነገር አለ እጂ ትኩብሮም ዘምፀው አንተ ወይ ዝዛረቦ ነበረሲ ዳርጋ ኩሉ ሜክሰንስ ኢለ ዘቅርቦ ነይረ ኣነ አንተ ወይ ኣብትና ትርኢቶ ሕጂና ካልን ጠወለና እምበር ኣብትና ትርኢቶ ይጀሚሩ ነይሩ ሜክሰንስ ዘሎ ዘረባ ይዳረብ ነይሩ ኢለ قدم كل ميت خميت خونا له ميت خميت بحالي لحرتي ساعة عقيبوني 8 خميتي 7 خميتين لحر عقيبوني صبوا الله اللي ترح قوم تدخل تسترفه تتعرر يدخلها هي قومي كتزارب كل حاجه تحلقنا يودكم كاي تزارب الله ايه بعل النتين ملصو سلاس فلتي وهايوتات اللي خمو انت خمس جبر عصبي سلاس فلتي حجي وهاي يكون كاي تمصا اي خبلك عدل زلو وهاي يكون كا تمصا تتزارب قوات تولد تزارباسي كميا حق دي عن حسوتين عليكم عدمي يوم مسكرم نتم مرحت ودبات كاوعو متولد حسي خا زبل حتو يمصن مالتي امبر ناي وهايو سرحنا هي جدف ابي جدف قدم تماهيرنا هنا عبد دنب زلو انا كنصلت حق تزارب ندحكم كا تولدهم ديلو إذاهم ديلو يزيكم عبد السما قرنايكو عبد جدا كوي حمشة شادشة وعاج دي استزربوا له خناتاتي كده محجونكم وغيركم تشالنجهم جبر فتنكم سلازي رياليتي برياليتي خاخدهم متأذلك أنا غاني جري بجاهدي نجري كا أنت أول نتي بجلس سبي تولد كسته كيداني وددك أمحاري ود على إنجانا أتهي نايك ألسي كونتاتي كأني جيركا نايتي ساعتك أدلاي عم دخو ماندوز نبورتي ترديها نقالس غاني نقالس إيرترا تجفي في خيدي عيفلتن التاريخنا هيوتي تمهاراي نا أديس أبا نيجسي إن كله أبدي 9 كم سبي ودع 10 شو عامة كله كابد ديس أبا جدي فين ميدا زوج أخي موردر كأني كاب كينيا جندبي كفيل بيمن تتقوياتي سالفة يحجك على صالحه بلكاله سالفة يقول أما لا ثلي بالله لو وريد نيرة يعني إثيوبيا بلكاله حجون انتو خك على سي سرعات قبل له خك على سي جيل انت هاي نتين خجل الكايله كم يسفوت أنا قلت بقلت ثلاث فوتيه مفكر يفوتوني فكر يفلتني كفكر كعيدلني رياليتي تقول برياليتي قوم تقدس بلني زي نبري زي اللي خذ عرب من دحر دليل أنا سلزي كونكو نعاي كالي خمسلين سلزغل تزرع أخو عيد قلت زلو خاني تزرع أخو عتبي غلط داساهو تبل كانغا داساهو مدافئن حدا دنباري بدنبار درجة سمير نعينا ام دي جز بحال ودن مالت كابزي بموموصاي وني نايساهو تقالست نايساهو جد فنان زنبورو من اساس لزنبورو انتي زلع على انيرو نساتهم انكلو ولا ኢትዮጵያ فقيدهم بلك انت زغون نيرو متعاوته بلكالو متعاوته كلت حيل ملو سلو يوزم على نيرو ناي مدافئ هذا سيمتين نيرو قالوا تحويسك اب حد سميرك نتسرعت حنت ليتي مو عليه نتجحطيتو متعالي نيرو ግን አይተገብረን ታውንም ጠፊኦም ናይ ሳሆ አወሎ መሪሕነት ናይ ሳሆ አሎጂ አሎ ዝብለን ናይ ሳሆ እና ንዛራር ሓሶት መሪሕነት ናይ የለን ብሙሉ የለን መሪሕነት ናይ ሳሆ ብሙሉ ገሪፉ ወጪ على حمد ናይ ሚሊታሪ ሓላፊ ሸኽ ኢብራሂም
شيخ إبراهيم كم شيخ إبراهيم دومو زفسس عبد قرات يلن رؤوس تباتاتينو بباترن بجل ملا جدي فون السودان كوتي ببودي نير لكندا موطوط نير مسبيتو كل ነገር ملي أنا أنت موت خوي وتني قال عدي كيد نسخيلن سويتو فانيوا ملي ورقته زملق كوي نابي كيدو ግን السودان كيدو بسودان كيدو ولا كلسيلو نبعل دياتهم تأمنون بتلكاني بعثرت إيدي أمنون أبي إثيوبيا كونن السودان خيدو بلك الله كوتس غبو ريسنتمنت مليون مسويتو مسدقو لملسي كندا مسوتني اوريدي كيدي لفاني وان سويتو أنا كيدي قال سيز ولا ستيل قال سنو دياتهم زهون تزغون مغبورو يت رياليتي زي سلازي بغم دي زقو مطانه تي جيجا كهلو نخيل اوف كورس كهلو نخيلي سبي خداده خيلي ዝነበረ ግን እዚ እዩ ኢለ ይደቀምጠልካ ዘለኹ ብዝያዳ ግን ናይ ወሃዮ ዘረባ ኣነ ኣይሰምዕኒ ተመክሮታት እዩ እዚ ብመደብ መፅኹም ንውድብኩም ከም ትከላኸሉ ዘም ሲልኩም ንሰብ ክትሃርሙ ትፍትኑ ሰባት ከም ዘለዎም ኣፀቢያ ፈልጠ እዚ ስራሕ ናይቶን ውድባት ስራሕ ናይ ውድባት ባዕላተን መፅን ግን ኖ ኣይተገብረን እዚ ሓሰት ይበላ ሻዕ ንምልሳ ሕጂ ብዛዕባ እዚ كونزي انتبهلكم نعي أكون تمكرس لجلني سرحنا وهايو إلي تطور بلا خندي أخو داخلي تنكي كل جرفل جزين وحي يقرأها أي بحق طب زار من الكام بريدي تاخد أهم ساعة عين زم optimize ولا ما optimize فنقل فرق ولا شو ما بو عدك على عيد الزارب أبزي أختفلت أزلك أوكي فرق سقاف دراشو باي مخانو يتفلطوني منيو كابي تلاقيخو سقاف حجي تبلبل تبل زلخم فح كبل حقيو دنبت قاوما سقاف حجي مهنن وطفي وزلو وافو خفيت الزوع زلو خير كحتتلو ودمن من مخانو سقاف حجي زي تفلطوني بعد تنقل شو ما مقادي عندي جارو بزلو سباسه فلطوني ما خاصبو غيرنا باكل نزاراربينا مسات كيدو ناي فورو دراشا فليتكم تزاربو له دحر فورو يكورنزي اوكي الله خدو تسفى سلام كبرحة الله يا صبوق غير كذا ملسي بخالق حسابات ديك ترادات تخيلي حاجه بجلس تاش مغيرو زارب زلو سب تخيل ايكونكم ግን ፈንቅልተ ለኻ ሓንሳብ ሓንቲ እስከምልክ ምልክት ግበረ አለሁ ወዲካ الله ذيب ودقن الله እዚ ካብ መደፈአ ካብ ገለገለ ዝወፀ ሕጂ ዝዳሕራይ ውድብ ኣብ መሬት ኤርትራ ኮይኑ ዝቃለስ ንሱን ሽግር አጋጢሞሎ ኣብ ውሽጡ ይባሃል ብዛዕባ እዚ እንታይ ትብለና እንድሕር ገና ማለት ገና ግዜኡ ዘይኣክለት ኮይነን ምዝራብ ደሓና ይደፋካኒ ግን ብዛዕባ እዚ እንታይ ትብለና ናብ ብሩኢቶ ይካውት ይብድሕሪ anyway ልክ ዓለኻ አጋጢኒ እሺ ግን ከቢድ ሳይኮነ ማለት ትውድብ ከም ዘለዎ ኣሎ ናይ 4 ሰባት ግን of course ትውድብ በመርገጺ ተፈላልዩ ለምሳና ማለት 5 ሰባት እዮም ትውድብ ግን ካብቲ ዝነበሮ ዓቅሚ ግን 3 ዕጥፍ ደይብሎ ከመይ መደየቡ ኣብዚ ሰሙናት ኣብዚ ዝመጽእ ዘሎ ሰሙናት ክትሪኢኻ ማለት ከመይ ዲብ ከም ዘሎ ትውድብ ንላዕሊ ኣብዚ ዝመጽእ ዘሎ ብጽሑፍ መልክዕ ክወጪ ማለት ካልእታ ፈንቅል ዝብል እዚኣ ሳጓ እዚኣኻ ንምንታይ መሪፃ መሲልኩም ንኻሊ ማለት ከይትመስለኩም ኣነ ኣብታ ስጋነት ቀጣን ዘለዋ ታንክታት 3 ታንክታት ተሰዊኦም ዘለዉ ታንከኛታት ተሓደ ሓወዩ እቲ ሓደ መንግስት ማጉላ እቲ ሓደ ወረደ ማጉላ ሓወዩ ወረደ መንግስት ጋር አይደቆም እዮም ክልቲኦም ሕጂ 3 ሕዋት ኣታ ፅርግያት ስለተሰውየ ያ እንበላ ኣነ ፈንቅል ዝበሃሉ ናይ ጽቡቅ ገርካ ንገብሮ ነዞም ፎሮ ገለ መለዝ ብል ዘሎ anyway ከጽለና ብሪቶ ኦኬ ማለት ኣነ
አልማማ እኮ ነተም ውድባት ምህራም ጽቡቅ ኮይኑ አይስማዕንን ይፈንቅል ማለት ገለ ዝከኣለም ፈቲነን ሓደ ካብቲ ዝከኣለን ሓድነት ህዝቢ ኤርትራ ንምዕቃብ ተበስኡ መታሕቱ ኮፍ ኢሉ ክዝቲ ብሓደ ተፈቲኑ ሰባ ባይቶ ገልመለ እንታይ ፀገማት ከም ዘጋጠሞ ባይቶ ሕምቀት የለን ኣብ ወገንና ማለት አይኮንኩም እንታይ ፀገማት ከም ዘጋጠሞ ባይቶ ኺዳን ገልመለ ኩሉ ትፈልጦ ይኸሳ ብዙሕ ክዛረብ አይደልሙና ኣብቲ ናይ ሎማዓንቲ ዝነበረ ግን ዘረባን ይሰማዕኒ ህዝባዊ ግንባር ክልተ ነገር እዩ ዝሕዝካብ ናይ ሎማዓንቲ ዘረባ ህዝባዊ ግንባር ተኣምራዊ ዝኾነ መስትራንከራዊ ዝኾነ ስራሓት ዝሰርሖሲ ብተጋደልቲ እምበር መሪሕነት ኣይነበሩ እዚ ንዓይ ብድሕሪኡ ክሰምዕ እውን ኣይደልን ዳርጋ ቅቡል ኣይኮነ ከምዚ ዓንቶ ይፈንቅሊ ትንትኖ ነይሩ ሓደ ውግ ከይድሲ እንዲ መጽናዕትታት ይካየድ ዘሎ ናይ ስለያዶ ናይ ምንታይዶ ናይ ገለዶ ብዙሕ ነገራት ናደው ታሽሙ ክገብሩሲ ዓመታት ጽኒዕና ይብሉ ነቲ ታሽሙ ነቲ ናይ ናደው ኩናት ቅድሚኡ እውን ሓደ ዓቢ ኩናት ነይሩ እንታይቲ ሓውለተኛ ክፍለ ጦር ገለመለ ተደምሰሰሉ ካብኡ ጀሚሩ ሕጂሲ ነቲ መሪሕነት ህዝባዊ ግንባር ንምቅላል ዝመጽእ ዘሎ ሓድሽ ቋንቋ መጺና ኣሎ ዘበን ኮም ይዝርዳኒ እዚ ከዓ ብውሽጡ ለውጥ ከይመጽእ ዝግበር ኣብ ደገ ዘሎ ናይ ህዝባዊ ግንባር መራሕቲ ዝነበሩ ይኹኑ ኣብ ውሽጡ ዘሎ ኣልማማ ምጽላል ነቲ ገድሊ ነቲ መሪሕነቱ ኣልማማ ምግባር እዚ ሓድሽ ቋንቋ ይና ሓድሽ ተቀይሩ ዝመጽእ ዘሎ ለውጢ ከዓ ብውሽጡ ከይመጽእ ለውጢ ዝግበር እንቅፋት ኮይኑ ይስማዓኒ وفولي كعمت كعتات نيرون أبا تجارة لا يرحمهم قبر مريم ناب بشر إساق لهم عندي نفسه يمحر سيتي برخ قبر سلاسي كب حلفنا تقويت تنكفت انكسبت موت سيتي عقبة برها قويت تنكفت سلامنتاي نايسنا حكي من سيتي دحانهم ساب صبوق كنتات الله سيتي درع كم لا الكاخ زرب تفتين مالتا كايدا أنا فراق واحد زي فلت وبوتاتنا سلازي أنا بخمسة إزريو كم بالله يكون غير كتريو وتقوليهم أركبت ويلي يدحينونا أنا بشاد شاي ورار مالت أنت يمزولو أبتي أمونغو تلاينز أمبب زبهال زربانو كالي وزح حطوتات هذا كسيلنا كماتيو تسب كم يجرون يوم كمر حزق بقوم جوجو صبوا غير يقربوا له تاي هذا حنم كمر راح قال انت عليه ودحنم عليها بعد خط قالس بعد خط مرح مش إثيوبيا صقم يهبونان يبل نير لحري إثيوبيا صقم زي هبو خوينهم نمنتاين الحنم تتصبه بشير إساء كاس كاب سوسان حدن كساب 80 حدن تجبر جبنات نرسعيو كاب 80 حدن رايلو باخر بشر إساء كتقعلو زلزلو مخنيات ردوي أب تمالي بناي شراء خيباز بولو زهربا نعون مهرامي لازي وزح كالزهربا يدلني thank you خاف اوكي دكتور جبر الله خدو فريقها متي خلي دكتور جبر الله اوكي نحن حرح يا تسمع لك دكتور ايوه اجون دقيمه زبلاسي زي حجي فنقل زبلو زنبرسي كم حبريتا وسيتكا تمسرح عنديو نتي بالس بزعبا خلوت كنزاربا ينخلينا زبلا بحالاسي قنع خوينا يترايرن مالتيو مخناتوس ايرتراويان هنا بزعبا قداي هاقرنا بزعبا خناتاتنا قدسنا سلزغونسي خالت تاي قبرو لو امتاي كنتات اللو كمي اللو تبايتا سي تفلت إخا دحار منالوات بالتوك سي بزحنديو عبزي مسئول سب كزارب كله سي في بالتوك قراي توسيون سترف وين ايكونن أبايتا لنا نو سلازي ستاي اللو خمير اللو كمي خير سي حبريتا خلو كاخيلي مالتيو سلازي سي سب حبريتا خيب كله سنت حبريتا
process معناتي تمسرحهم كم خناتات خاطر تقوموا معناتي نو حجي نبعلخا حبريتا زي بالكاسي نت حبريتا زبزلوسي تبو زلخا حبريتا قرع يكون كتبلو يتخليني خا معناتي اسخا قنعهم زي يكون متاي فلت كازبل حتونا له معناتي حجي حفشا بزخونه نغرات سي تعشمو مغبار حدث أجابنا actually نسي ميزان مقماسي ني constructive زخونه نجر مالتي نو سلازي سي حجي تفكر زبلا زلسي بزح نجر كن معرل نخلينا بس استفتنا عملات هسه اي سلطن مخنياتو حجي سو زقمط الله مالتي ግን እቲ ክንወስዶ ክንጭብጦ ዘለና እንታይ ዘይ ምስላጥ እዩ ስለምንታይ አይሰለጠን ሕጂ እሱ ዝፈልጦ ነገር ነግራሎ ንሕና ኻ ዘይ ምስላጡ ሲ እንታይ እዩ ክንብልና ክንሓስብን ብዛዕባኡ ሓበሬታ ክንእክብ ክንስርሖውን ንኽእል ኢና ማለት እዩ ግን እሱ ትባይታ ዘሎ ኩነት ንሱ እዩ ሕጂ ንዑ ክትካሄድ ኣይትኽእልን ኢኻ ዘሎ ነገር እዩ حقيقة 30 عمت كوينو مالتي حجي دحر تعيشم دارغا تاي كتريفو دارغا 30 عمت كون دلي مالتيو لذي كم بتقاومسي تاي غيرو تاي سريحو كابينا بي كيدو زبل حتى سي مرعيو صبغي مخناتس كمزي زما زلنا يعملوا مالتي نو حجي سي حدا عينت دا غبركا استفله result خصب سي insanity is low ማለት ነው doing the same thing and expecting different results see is insanity ብሎ ዘማዕድ ማለት ነው ሓደ ዓይነት ትገብር ሞ result ዘይብሉ ሲኑ ዕሱ 10 ግዜ ተደጋግም እጂ ከምንታይ ዝመጽ ብግቡ ሚዛን ከተቀምጥ ዘይ ምخال ነቲ ትخዶ ዘለኻ ጉዕዞ መዚንካ አበይ ትጸገምካ አበይ እዩ ጉድለት كتريو زي مخال زمتي مو نلو تخا دلو زي مخان مالتي كاب جاي خاخت مهار دلو زي مخان مالتي نو الذي ኢትዮጵያ መቃለ ሰባይታ ይኮነን ናብዝ በመደምደምታ እንደ አخيدون ታይ ክንገብር ከመጀርና ኢና መነት ቃልሲ ክንሳልጥ እንኽእል ናብዝ ብል ክትከይት ትኽእል ኢኻ ኢትዮጵያ መቃለሲ ይኮነን ዝብሉ ኻኒ እጅ ፈንቅል ጥራይ ይኮነን ብዙሓት ሰባት ኢሎም እዮም ማለት እዩ ብግብር ኻንሲ ማለት እዩ ነው in fact no ابز حلفه 5-6 عامه يكون سي بزعوا ጉዳይ እዚ ብዙሕ ዓረብ ወገነይ ከማን ሲ ብዙሕ አስተምህሮ ይቦል እዚ ማለት እዩ እጂ ሳይንቲፊክ አናሊሲስ ይኸባን ማለት እዩ ባህሪ ከመዩ አባይታ ዘሎ ናይ ኢትዮጵያ ባህሪ ስትራቴጂ እንታዩ ምስ ነውሕን ቀረባን ስትራቴጂም በከመይም ዝሕዝቦ ጉዳይ ኤርትራ ስለምታይ እንዘን ودوات يخونا سلفتات يخونا محبرات يخونا سي ناي قال سعدنت عمتين سي اخوص زبل نجر كجبرا زي كعلا زغل فتنات حج تبلو زنوركم مالتي ولا حجي هاتبلو زبنبره تتفتنا فرات سي سلمت هي سلطن زبل حتو حرينا سي مستي مدبن بروجرام ناي ኢትዮጵያ እዩ ኢትዮጵያ ኻ አገራው ረብሖም ይዘገድሶም አገራው ረብሖም ይጠቅመና ይዝብሉ እዮም ዝገብሩ ማለት እዩ ስለዚህ እጂ ውድባት ንምታይ ከሰምራይ ከአላን ሓደ ውድባ ይኮነ ናይ ቃል ሰዓድና ንምታይ ገበረ እንሕልከ ነረብሖም ስለዚህ ይኮነ እዩ ማለት እዩ ከምኡ ዘይኮነሲ ባንጻሩ ናሽት ውድባትን ሰልፍታትን ንኽምስረታ እዮም ሕጂ ዕድልን ይህቡ ነሮም ንዑነ ሳልጡ ነይሮም ማለት እዩ እዚ ዓይነት ሓይል ምክፋል ዘይኮነሲ ኣብነሪኻ ዘይምትእማን ምጥፍናንን ንኽሰፍሕ ተገይሩ ማለት እዩ እዚ ሕጂ ንሃትብሎ ዝነበረ እዚ ፈንቅል ዝብሎ ዝነበረ ማለት እዩ ነው ኣብቲ ማዓስከር ስደተኛታት ሕጂ ኣብኡ ዝኣተወ ውድባትን ኣብኡ ዘይፍቀደለን ውድባት ኣለዋ እየን ማለት እዩ ሕጂ ስለምንታይ ንገሊአን ይፍቀደን ንገሊአን ስለምንታይ ይፍቀደን ምስቲ ስትራቴጂ ናቶም ዝኸይድ እዩ ነው ስለዚህ እቲ ኩነታት ሲ ከም ኤርትራውያን ከም ዜጋታት ክንሓስብ እንድሕር ኮይና ሲ እንታይ እዩ ዝፀገምና እንታይ ጎዲልና ዘሎ ክሳብ ሕጂ ሲ ክነሳልጥ ኣይከኣልናን እሞ እንታይ ኢሉዝና ርኢና ክንገብሮ ዝግባአና ነገር ክንገብር ከምቲ ትብዎ ዝነበርኩም ዓንቶ ማለት እዩ ናህና እዩ ናቶም ኣይኮነን ንሶም ንዓብ ዘዋጣም እዮም ዝገብሩ ስለዚህ ሲ
معنا دنجيصهم خغبرنا تعيشمو يخنصب يبلنا هاجراو ربحهم يمسم تغبرون احنا كان هاجراو ربحنا ኤርትራዊ ሃገራዊ ረብሓ እንታይ ክንገብር ከም ዘለና ኢና ክንሓስብ ዘለና ማለት እዩ ሕጂ ኢድና ናቦም ውጥዋጥ ኣይኮነን ንሶም ስለዘይ ሓገዙ ንሶም ታይሽ ስለዘይ ገበሩሲ ዋ ኢትዮጵያም ስለዘይ ገበሩና ይካይድካ ናቦም አዋጣዊትካ ሕጂ ስልካ ደንካ ትበኪ ይኮነን ነው ናትካ ጉዳይ እዩ ስለዚህ ከምኡ ምዃን ድሕርፈልትካ ካልኢኻ ክትገብር ዘለካ ካልእ መንገዲ ክትህንድስ ኣለካ እምበሪ ኣብኡ ተተኺልካ ሓደ ነገር እንዳገበርካ ተፈለ ሪዛልት ክትጽበ ዕድመ ልክዓ ምሕላፍ ትርጉም የብሉን እሱ ካብ ዝሓለፈ 20 ገለን ዓመት እሲና ንርኢ ዘለና ሕጂ ከመን ክሓዊካ ኣለን ማለት እዩ ምክንያቱ ደንበተ ዓወሲ ነፍሲ መዚኑ ሕጂ ደንበተ ዓወሞ ክበሃል ከሎ ፋሕ ስለ ዝበለ ከማና ፀጋሚ እዩ ማለት እዩ ግን ብኣኻን ዲኻ ትጅምር ካብ ውልቀ ሰብ ብማሕበር ብጉጅለ እንድሕር ኮይኑሲ ነፍሲ ኩሉ ኣካል መዚኑ እንታይ ጎዲሉ ዘሎ እንታይ ዝገብር ዘለኹ እንታይ ጎዲልኒ ኢሉ كحسب ندحر زي كعلي كل وقت يخلني ندحر زي كل وقت ها لو تخم صاي يخلني مالسي حاجه نقر قبر يخلني مالتي نو لازم حجي زي فنقل زبله زلسي نحنا كم سمعتي كنا مسرحات قبعناي مالتي نو حقيقه عزارب زلو عبايتا زلو كوننتي نو يلن او ندحر زي نبر كاس كتفلط اي تخلني ها انسو نيري يزبل زلو تنودبات كاني انا بابر انكا بحدا ስለዚህ ኣብ ሓደ ውድብ እንደ ሓደ ኣባይታ ኣብ እንድሕር ነይሩ ኮይኑሲ ካለ እንታይ ገብራ ኩሉ ይፈልጥ እዩ ኣብ ሓደ እንደም ዘለዎ ስለዚህ ኣባለን ስለዘይ ኮንካስ ክትፈልጥ ኣይትኽእልና ብዛሓ ማለት ንሱ ይኮነንሲ ዋላ ብርሑቕ ዘሎ ከማን ጉዳይ ኤርትራ ስለዝኾነ ጉዳይ ስለዝኾነ ተፈላለየ መልክዕ እንታይ ዘሎ ባይታ ኩንነት ክፈልጥ ይኽእል እዩ ማለት እዩ ብሕልፊ እዚ ሕጂ ዝበሎ ተማሪኾም ከምዚ ኮይኖም ዝብሎ ዘሎ ሓቂ እዩ ታሽሙ ዘይብሉ ቀላ ዓለም ዘይብሉ ማለት እዩ ስለዚህ ክንሓዝን ኣለና ስለዚህ እዞም ሰባት እዚኦም ሲግቦም ክፍፅሙ ኸይዶም ከምዚ ዓይነት ሓደጋ ክወድቆም ከሎ እንታይ ስለምታይ ይኸሙ ኮይኑ ኢልና ብዛዕባኡ ክንሓስብን ዝሓሸ ነገር ክንገብርን ኢና ክንፍትን ዘለና እምበሪ እዚ ከምዚ ዓይነት ዘረባሲ ከምዚ ምባል ኢንፋክት ክሪኦ ከለኹሲ እቲ ኣብ ፓልቶክ መፂኻ ምዝራብ እንተዘይኮይኑሲ እቲ ሰብ ብድሕሪት እኮ እቲ ባይታ እንታይ ገብሩና ይትፈልጦን ኢኻ ማለት እዩ ስለዚህ ንከምዚ ዓይነት ነገርሲ ብዕቱብ እንተረኣናዮ ፅቡቅ እዩ ማለት እዩ ካብ ኣዳዲምና ከምዚ እኮ ስለዝኾንካ ኢኻ ምባል ሓበሬታ ከምዚ ክመፅእ ከሎሲ ጥን ኢልካ ዝሰምዕ መኒ እንድሕር ዳዕኒ ማለሲ ስኻ ሓበሬታ ተልዩካ ነቲ ዝብሎ ዘሎ ዘፍርስ ሓበሬታ ተልዩካ ብሓበሬታ ኢኻ ኖ እዚ ትብሎ ዘለካ ትኽክል ኣይኮነን ምክንያቱ እዚ ዕለት እዚ ከምዚ እኮ ኮይኑ እዚ ኮይኑ ኢልካ ከተቕርብ ኣለካ እምበሪ ነዚ ዝመፅእ ሓበሬታ እዚ እኮ ናይ ህግደፍ እዩ እዚ እኮ ከምዚ እንድሕር ዳ ንብል ኮይና ካብ ገይጋታትና እውን ክንመሃር ኣይንኽእል ኢና ንኩሉ ነገር ክሪቲካል ክንርኢ ንኽእል ኢና ማለት እዩ እዚ ከዓ ማለሲ ተዓሽሙ ይኮነን እኮ ንሓደ ዓመት ናይ 2 ዓመት ተመክሮ ይኮነን እኮ ናይ 26 ዓመት ኮይኑ እዩ እኮ ናይ ደንበ ተቃውሞ ተመክሮ 26 ዓመት ኣብ ኢትዮጵያ እዩ ዘሎ እቲ ደንበ ተቃውሞ እንታይ ገይሩ ካብ ዓመት ናብ ዓመት እንታይ ዓይነት ውድባት ኣለዋ እንታይ እን ዝገብራ ከመይ እን እዚ ኩሉ እዚ ኣብቲ ደንበ ተቃውሞ ዝቃለስ ሰብሲ ይፈልጦ እዩ ማለት እዩ እዚ ሕጂ ኣብ ውሽጢ ሰሊኾም ኣትዮም ሓደ ነገር ክገብሩ ዝኽእሉ ከዓኒ እቶም ኣብኡ ተዋፈሩ ሰባት ሕጂ ይነግሩና ኣለዉ ማለት እዩ ሕጂ ዝወድስ ይነግረና ኣሎ ተመክሮ ይነግረና ኣሎ ኩሉ ተዓሽሙ ድሓር ትዝብሎ ዘሎ ከዓ ኣነ እንታይ ዝብል ዘለኹ እቲ ከምኡ ዓይነት ሓደጋታት ኣብዘን ከምኡ ዝገበራ ውድባት ወዲቑስ ብሰንኪ ዝተታሕዙ ዝተሰውኡ ተጋደልቲ ኣለዉ እዮም ትዝብሎ ዘሎስ ሓቂ እዩ ኢለ ኣነ ሕጂ ናተይ ምስክርነት ከዓ ዝህብ ዘለኹ ማለት እዩ እሱ ከዓ እቲ ዝረኣዮ ብዓይኑ ከዓ ይነግር ኣሎ ማለት እዩ ስለዚ ኢንፋክት እዚ ፅቡቕ ኣጋጣሚ እዩ ስለምንታይ እዩ እሞ ከምኡ ዝኸውን ዘሎ ስለዚ ከምዚ ዓይነት መገዲ የዋፅእ ዶ ብምንታይ ክመሓየሽ ይኽእል እንታይ ክግበር ይከኣል ኢልና ምሕሳብ ኣገዳሲ እዩ ድሓር ከምዚ ዓይነት ከምቲ ዝብሎ ዝነበረ ፈንቅል ከምዚ ዓይነት ዓመላታት ክትገብር ሶፊስቲኬትድ ዝኾነ ነገር ብዙሕ ነገር እዩ ዘድልየካ ማለት እዩ ናይ ኮሚኒኬሽን ንብሎ ከዓኒ እቲ ዘለናዮ ግዜ ሓበሬታ ቁልጡፍ ዝመሓላለፈሉ እዩ ከምቲ ዓንተ ዝብለኩም ዝነበርኩ እቲ ቀደም ከማንሲ
بزن راديو اوبريتورز نو كوش تعدي سببا بقى حبريتا غانا بقى خبت اخيبا خوت خلو ساحل بصح نيرو سازي زخونه اكل كنقاسقس كل خاني كمزي عينت تخولات تقبر خيلي سلازي اوشتي ناي منግስት ኢትዮጵያ اوشتي حبريتا زحلفو كله هم زخولو ايتحاتو مالتي كله قاسقسهم يزقبر مو مزل حجي مدرن تكنولوجي مالتي very easy زخونه نغرات ولا نسم كمان سي ولا منግስት ناي كمان ساتلايت غير كاتاتلو مخيلي ساتلايت تعشمو له انا انتاي كم زلا ينفلطنا ግን እቲ ዘሎ ባይታ እንታይ እዩ ጋና በቃ መሻክል ምንም ነገር ዘይብሎም እቱ ኢሎም አጣሽም ኮ በቃ ወይ ቁስዲዮም ወይ ወልዑዲዮም ወይ ታሽም ሰበሉ በቃ ሁሉም ተخلاطሎም ከይዶም አባህሎ ጉብዮም ዝብሎም ዘለው ስለዚህ እዚ ሪፍሌክት አገዳሲ እዩ ስለዚህ ምክን ሓገዝ እንድሕዳለሁ ንገብር አገባብና ክንቅይር እንድሕዳ ዘድል ኮይኑ ንቅይር سلمتا هم زخون زليلنا دمصنا نسمع عند حدا خوينا دمصنا نسمع سي كم دي مو بجبر خيتا قبايتا زمس سب ناسي كابزو على سب سمع الله خاسي زي نبع على حدث اقاي عدل يمني نو على رتا زوبسي سنيلنا تسمعنا اقداسي تحر هم عند وقف تكايت بزح نغير تزولا زنوره تعم زحزني اكشوالي ان فاكت سي كما يرتراوين كن حذر يقبالنا أقول كيف العاص حكيم زي بالكات خيد بلكال imagine حجي basic زي مالتي خلق دفو مالتي نو بقى نعقر حكيم خماسي حدا نقر بزقات ملو كمان نخو شوكا كمان مدحاني زي ترخبلو مالتي نو حجي زي بقى عمي السوس لزخونا يمبري تمالع نقر سلزلو يكون حجي تزي ما إذا خمزي نقرات قبر سلزي كعال زنبرا ديو كلن دحد علينا يو قبر سلازي تدلت زي كويس قبر سلازي كعلى نبرن مال سلازي اتي نا إثيوبيا حاليسي توارد إريتراسي كل جزء أنا كاب بزح مزرعة يدلين كل جزء سلازارول مالتي نو نحتر نوحين روحنا إثيوبيا أما تسلازخونا حيلي عقمنا إرترا بتين كم حس كم استراتيجي زحزوي مالك خاني كل جزء نزار قدايو أبايتا خاص الرأي الله نسي حدش نقرأ يكون نزي حجنا سازي اتي زهابنا زلو حبريتاسي مالسي بقبو تقبلنا انت مسرحنا يطبقي مالتي قاب نتم حبريتا زوبو سبات كاركترايز مقبار كمو نبعلا هنا كمو ندابل ناس نبعلا هنا خاهم نقبر كمو بري يقول انت وليش بعلها خاف كم يقبر يقولون كل كلاس وعلها أخوهم تدقم مالتي نو حجي زي خمسة عينة عشمسي حجازي يكونن سبب زلوا حبريتها كمان سي حجي ما تجيب زي ككافلا يخلوني خم عنده كوين مالتي مثلا objective زخنا نجارات زب بستقال مثلا encourage مقبار تزي كوي discourage مقبار سبقاي يكونن سلازي سي كله متقرنا في سلازي اللي ناسي بحدا مع الزربا زقرب سي كمود نجر قرنا عين وصدو اجي مثال تي استمروز بعض خطاتلكم كمجمريا جن افتح حدا حتى يسمعنا يرا مالتي اجي انا نساتي لو مزنبره غاشا كزارب يخيلي مخناتو بصح اقداس زخونه نجرات يبل سلازنبره فاردر حجي ديسكاس قبر خيل كوفيله تعيشم قبر خيل ስለዚህ ዝጎደሎ ነገር ንሕራለ ኮይኑ ከዓኒ ነቲ ዝጎደሎ እዚ ኣባ ከምዚ ኣተሓይሽ እዚ ከምዚ ኣተሓይሽ ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ሕጂ ኩሉ 100% ዝወሃብ ሲሳማዓሉ ማለት ኣይኮነን 700 እንድሕር ተሳሚዕኻ 700 ካብ እንድሕር ተሳሚዕኻ ዝተረፈ ከዓ ብዲስካሽን ክትምልኦ ትኽእል ኢኻ ኣብ ጉዕዞ እውን እንዳፀበበ ከይድ ይኽእል ኢኖ ግን ተበግሶ መንፈስ እቲ determination ሕጂ important ሕጂ ዝሕጎሰናቱ ሕጂ very determined ዝኾነ ተዓሽሙ ዘለዎ ኮይኑ ዝሰምዕኒ ማለት እዩ እዚ ሕጂ to me is very very important እዩ ማለት እዩ I can do business with him ማለት እዩ ብና ሓሳብ ፍልልይ ካልእ በብኽሊ ሓደ ዝብሎ ዝነበረ ዝሰማዓሉ ክኸውን ይኽእል ግን ኣብ ጉዕዞ ክፅእል እዩ very very important ስለዚ ከምኦም ሰባት ከዓኒ encourage ክንገብሮም ኣለና resourcefully factual ዝኾነ ነገራት ብዙሕ ነይርዎ ስለዚ ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት መፅኦም
ክቃለሱ ክቃለሱ ባይታ ክንህቦም ይግባዕና ይባህላይ ኢንከሬጅ ምግባሮም ካኒ ስለዚህ ከምኡ ተገበርና ጽቡቕ ማለት እዩ ما نحن يا أخلني يغني لك عني اوكي ثانك يو دكتور جبرة يعني حقي ابو انت اشو بيجلا ايش اسك ابز مسمر زي طعموا الله منعاتهم امازون الله خد اسك انت حسب تبنا اسك برو مستحي اوي الله اوكي نهد راي ايش ገረም በዝኾነ ጋሻ መጽዩ ካብ ጋሻ እንታይ ትመሃር ካብቲ ሒዝዎ ድመጸ ግን ሓንቲ ነገር ኣላ ኣነ ካብ ፈንቅል ክዛረብ ኮለ እንደ ኣቴ አንተ ካ ጋሻ ሰሚዕየ ነይረ ዘይ ማቴሲ በዘይ መግናን ክምስገን ዘለዎ ሰብ ግን ሓደ ሰብ ኣሎ ተስፋይ ተምነዎ ሰሚዖም ፈልጡ ተስፋይ ተምነዎ ባል ተስፋይ ተምነዎ ኣብ ዋሽንግተን ዲሲ መጽ እንታይሉ ኢትዮጵያ መቃለሲ ባይታና አይኮነ ዝምድና ክንገብር ንኽእሊና ወታደራዊ ስትራቴጂካዊ ግን ክትገብረሉ ኣይትኽእልን ክብል ተስፋይ ተምነዎ ሰሚዕኹም ትፈልጡ ዶ ገሌኹም ሓሰውቲ ገሌኹም ሰረቕቲ ኣባይቶ ነበርኩም ግን ነተስፋይ ተምነዎ ተሃርምዎ ብዙሕ ኣባትር ደርቢኹም ገሌኹም ወደ ሓማሴን ስለዝኾነ ገሌኹም ተቀደም ገድሊ ገዲፍዎ ገሌኹም ወያኒ ኣሊኻቶ ገሌኹም ከምዚ ኢዶ ገሌኹም መስመስን ሓጎስ ተሰማሚዕ ወደቐት ንኽረክብ ካብ ስዑድያ ኢልኩም ከመይ ዳኣምሰለ ሰብኣይ ሌጀንድ ምሁር ስነ ስርዓት ዝነበሮ ትዕግስቲ ዘለዎ ሃዲኡ ዝዛረብ ሰብ ግን ኣብ ኢትዮጵያ መብዛሕትኩም ነበርኩም ውድባት ነተስፋይ ተምነዎ በትረ ወጣውጡ ልዕሊ ኤርትራዊ ትኾኑ ፈቲኩም ገሌኹም እቲ 9 ዓመት ካብ 72 79 ዝኸፈሎ ዋጋ ረሲዕኹሞ ሰው حقም በራለ እንጂ ግን ገሌኹም ስልጣን ስለደሰአንኩም ኣብ ባይቶ ኸይትኩም ኣብ ኪዳን ከይትኩም ኣብ ዋሳዶ ደብረ ዘይትዶ መቐለ ኸይትኩም እዚ ኣይ ዓመጽያ ተስፋይ ተምነዎ ዝበሎ ኤግዛክትሊ መጽዩ ግዜ ሓሊ هو نو كمسجن الله ودموغس نسبات مسجنا ክትህብ ኣለካ ካብቲ ተስፋይ ድቦሎ ስጋ ሕጂ እንታይ ተገይሩ ሕጂ ናይ ዝወድ ጋሻ ማለት እሲ ጽቡኡን ክፉኡን ኣለዎ እንዶ ከም ጋሻ ደፊር መምጽኡ ተመስግኖ ኣለካ ምሳኻ ደይሰማማ ሓሳብ ኣሎ ዶ هو ኣብ ገሊ ይተቀበሎ ኣብ ገሊ ይተቀበሎ እዚ ወዲ ግን ብዙሓት ሰባት ድፈልጥዎ ሓደ ጌጋ ነይርዎም ኣብ ማዓስከር ኣይቶኒ ተዓቢ ጸገም ናይ በዓል ኣድሓኖም ናብ ማዓስከር ደሎ ህዝቢ ኣይተኣትዎን ኢኻ እዚ ናይ ደንበ ተቃውሞ ፍሽል ዝገብሮ ጠሚኦም ድመጹ ስድራ ዘይብሎም ብዛዕባ ዓዶም ባህሎምን ሰባሕንጎ ስደት ከይዶም ንኸይጠፉ ኣስቶም ሁሮ ኢኻ ትህብ ንሓደ ሆምለስ ዝወደቀ ፖለቲካ ይትመሮን ኢኻ ኣብ ማዓስከር ኣትዮም ግን እዘን ውድባት እዚኣቲነ ነቲ መንሰይ ፋሕፋሕ ዘብሎ ሕጂ ንሓድሓኖም መስፍን ሓጎስ ዓብደላ ኣድማቲ ጣብቁሎም ኢትዮጵያ ነይሮም እንዲዮም ተራጊሖም እንዲዮም መጽኦም ባዕሎም ደይምልሱ ከምዚ ፈንቅል ዝበሎ ስዩም መስፍን ከዓ ነጊርኩም እዩ ኣብ ናይ 40 ዓመት ናይ ደደቢት ብረታዊ ቃልሲ ተጀመረሉ ኣብዚ ዘለዋ ደንበ ተቃውሞ ናይ ኤርትራ ማይ ሓፈሰ ማይ ቀጠንኤን ዝብላ ዘለዋ ኢሉ ተዛሪቡ ስዩም መስፍን ናይ ኢትዮጵያ ፎሬን ሚኒስተር ዝነበሩ ማይ ቀጠነ
ማይ ሓፈስ እንድብላ ደንበ ተቃውሞ ኣብ ዘለዎ ዓለም ተዛሪቦም መለስ ዜናውን ተዛሪብኩም ነይሩ ንሕና ኣብ ጉዳይ ኤርትራ ይነኣቱ ንሽተ በዓቅምና ንሕግዝ ድኻታ ስለ ዝኾና ግን ከምቲ ዝግብአን ኣይንበኒና ኻኢልኩ እቲ ፀገም ኤርትራውያን ኢና ዘይትብሉ ታይገድሽም ኢትዮጵያ ብለኝ ትገብርዋ ገለ ሕሙማት ናይ ባርካ ናይ ጀብሃ ቀደም ዝኸዱ ገለ ጽሉላት ካብ ኢሳያስ ዝመለቁ ቁም ነገር ዘይብሎም ነንሕዶም ክሰማምዑ ናይ ስልጣን ማራቶን እንተበልኩምሲ እንታይ ተኽፋልኩም ናይ ብሓቂ ፕራይም ሚኒስተር ኣይሰማዕኹምን ማለት እዩ ካብ ገሊኹም እኳ ወዲ ዓድዋን ወዲ ዓዲ ኋላን ስለ ዝኾነ ጽቡቕ ትግርኛ ስለ ዝዛረብሲ ንሕና ድኻታት ኢና ከምቲ ዓቕመን ክንበን ኣይንኽእል ኢና ኣብ ጉዳይ ኤርትራ ኣይነኣቱን ኣብዚ መጽኦም ክቃለሱ ተይሎም ግን ኣብ ናቶም ኣይነኣቱን ኢሉክስ ኣይሰማዕኹምን ዲኹም ሲመሱን ተዛሪብኩም እንዲ ማይ ቀጠነ ማይ ሓፈሰ ክብሉ ኣለዋ ደንበ ተቃውሞና ኤርትራ ተባሂለን እንዴ ነዚ ኩሉ ግን ኣብ ኤምዲ እጅ ነበረት ሕማቅ ፀገም ሰጋጠመ ተስፋይቶም ነዎ ኢትዮጵያ መቃለስ ባይታና ኣይኮነን ከም ሃገር ስትራቴጂ መሓዛ ክንገብሮ ንኽእል ኢና ኣብ ባይታ ወሪድና ግን ክንቃለስ ኣይንኽእል ኢና ምስ በለ እንታይ ከም ዝገበርኩሞ መብዛሕትኩም ትፈልጡ ኢኹም ካብ ኩሉ ግን እቶም ሰረቕቲ እቶም ሓሰውቲ ግን በውራጃ ክኸስዎ ደልዮም ወዲ ሓማስን ስለ ዝኾነ ንህዝባዊ ግንባር ግን ወዲ ሓማስን ኣይኮነ ተዛሪቡ ተሳትፉ ዝተበደልኩ ዝተሃረምኩ ዝተዓሰርኩ ሕጂ ደቀያይ 25 ሚሊዮን ገንዘብ ለጥፍዎ ኢትዮጵያ ደንበ ተቃውሞ ተበልዩ ፎር ፋይት ሕጂ ሳግም ኩኑ ደምሓይ ኩኑ ኤምዲጂኤም ኩኑ ገለ ኩኑ ብለይ ማይ ትግበሩን ኢትዮጵያ ፀገም ኤርትራውያን በዓልኹም ከይድኩሞም በዓልኹም ኣይተሰማምዑን ባይቶ ኢሎምኹም ኪዳን ኢሎምኹም ናይ ስምረት ኢሎምኹም ናይ ምሁራት ኣኪቦም ኣይተሰማምዓኹምን ስለምንታይ ኹም ሕጂ ኢትዮጵያ ብለይ ትገብርዋ ያ ተሳሰብ ገዳይ ንሮድስ ከነጢራት ካላ ተስፋ ሰላም እዚያ እኳ ነቶም ሕማቅ ዝገበሩ ኮን ተቃልዕዎም ፀግዕ ትኸድልኹም ስፔሻል ስኻ ተስፋ ሰላም ካብ ኣዋሳ ክትምለሱ ከለኹም ክጅመር ኮላ ቶም ትሕም ድበሉ ክንትዛረቡ ኣብዚኣ ፀግዕ ትኸድልኹም ኣብዚኣ ፀግዕ ትኸድልኹም ተስፋ ሰላም ክትዛረቡ ትኾንኩም ሕጂ ኹም ትዛረቡ ቢኮዝ ናይ ውልቀ ይኮነ ናይ ሃገር ግን ስለተፋለጡ ሕኸኸንኻ ሓከካ ትገብርዋ ኣለኹም እምበር ትፈልጥ ኢኻ ስኻ ስፔሻል ተስፋ ሰላም ካብ ኣዋሳት መፁ ከለኹም እንታይ ከም ተገብረ ታሚስጥር ባይቶ ከይጀመረ ኺዳን ይመ ተም ጀመሮ ትሕም ኢሎም ትብሉ ነርኩም ኢኹም በዓል መንም ተተባሃልኩም ቃ ኣገዳሲ ይኮነን እንድሕር ኣገዳሲ ይኮነን ታልኩም ትዛረቡ ኢትዮጵያ ድሓኒቓ ወፃ ወሲዳትኩም እያ ሳምሶናይትኩም ሒዝኩም እንዲኹም ከይትኩም በዓልኩም بخميدة أمثلة هوتيلن تعجب بمكان قريبا منكم. انتي حجي جمل مسرق هاد دحر. نقول كي فرسنا ينيو نهاجر قدايكا نهاجري. سلتات تفعلت وصقعهم حسكم جن حجي خلنا حكنا يكون تسفات سلام. بعلهم كوسعيت التسواويعهم يخم خاخيتكم. إثيوبيا نعلى مسا عدمتكم. شجركم ناتكم يحجي دون بليم إثيوبيا. ኢትዮጵያ ወላ ሓንቲ ግበርኛ ነጊሮም ካየምካ ኣብ መሬትና ውግእ ኣይንገብርኒና ኣብ መሬትኩም ውግእ ትገብሩ ሓዲምኩም ውግእ ጌርኩም መሬትና ኣይንዕቅበኩም ኒና ምክንያቱ ህዝቢ ትግራይ የንብረና የለን ካኢሎምኩም ኣበዳ ሓቢኹም ማዚኣ በዓል ተስፋት ሰላም ድሕር ሕጂ ኣብ መሬትና ውግእ ኣይንገብርን ሓዲምካ ምቕባል የለን ክትገብሩ ትኾንኩም ኣብ መሬትኩም ሓንሳ ንሓዋሩን ኣበዳ ሓቢኦማ በዓል ኣድሓኖም بعل عبد الله آدم عبيد حبيب مازيا إذا ودبات هلوانا له بعل حدري
كميدا لهم دازيا مستر زي كيوصوا كل غزي كمزي اتلنا سباي سعبنا نيمو انداتبهالوس كميلم يمشفينو مادا نحنا صقم علينا دحر جمريتنا نكون حزبنا تغاساقيلو كتعاتقو دانغاكم عبويتاكم عمريتكم كابا حادي مدمصغين دحرج عين قبلنينا إلهم تزاريبهم من ديولا يوصوا دا حج بعل حسين كليفة زيا ترفع بايتو موت رموس كيدان موت وات موتات إرتراويان ينبر إتبقى غايكولت ما يكفر يمسكرمينا يغني لنا قد دخبر كنا عزم ورقبي كم زب مريس بسماي أملاح يكبركم يزبها آمين مقوان دو ديف كفت ديو قرنة تتقوان محشب أشكرك تملك عليك واه أمازن نفسي أرى يفنكر الله خد الله الله إرتراوي تجها إرتراوي كفصل عزمي كوري نغير نغير يا جل ديمتي أنت ويا حجي مني أمازن ريفرز ولا صبوا الله اللي حنت نقر زم أنت الله مسيلك كا تسفايتهم نو مالت مسرات نايزي مدفعي نايزيس AMDJ زبحال نايز من إسي مسراتي تسفايتهمنا ننفسو عقيبو سمعيتو عقيبو إذا تسأل لو إلو مزقلو حمامو كابتم ذنقو سبيع أنا مالتي تسفايتهمنا كابتم ذنقو سبيع مزقلو حمامو ني إثيوبيا وريدو بلك أنا تسألي ريو من إسيك تسأل له زبلي تسفايتهم نحجي كابتم مسرتنا إذا مدفعنا من إسات تسفايتهم نحجي حالتا بقى مسريت واي كم حكي ولا تدقق تنقاس تعبه موضع تقوم تعوث هاي ترى لاني هذا مسرتها ود دبسي حفقوا فيها من الأمر أي تفقتن جنا حجون نساء تتخيز له كن رأينا نبيكم تخيزي قطلنا تاون حبيرنا رأينا مالتي تا نسوز مسرتها ودبنا من سياد جن ستيل تسفايتهم نو مسرتها ودب ستيل قطلنا تخيز له رياليتي خا كم دلتا أمس أبيلو كم دلتا يقوم يتوه كم دلتا إثيوبيا مقالسي بايتانا أيكونن إثيوبيا كونن صريفوسو حجي مزي حجي زبولو تقراي مينستر مس إيرترا زصنحنا بوليسي نو وور نو بيس زبولو تسفايتهم نو تزارون رياليتي حجي خوفيلو ماشي مالتي رياليتي اكزاكتلي حريمو تسفايتهم نو بلك حريمو حجي ني إثيوبيا يقوم يكون زلو قانون حجي تفلطو زلوكم إثيوبيا من تربايتا كوننا ذخر إثيوبيا ينيرو يا بوليسيوم جن نتصوريلن بوليسيوم سداب زي نتصور إثيوبيا مقالس بايتانا أخبل أنا أيكليني كداربونا أيكليني دحرجي نمنتاي بتقوار سرزراخو بعيني ون سرزراخو مالتي حجيتي بوليسي سداب زي سقيرنا إثيوبيا حجون باموي وانت قلبيت انتاي لوكا بوليسينا هنكيرنا مش بلو نيرو كلاتكم سمعوا نيركم تايازو بوليسي إلى كلها نصبح نيرنا كلها نصبح نيرنا نتا بوليسي مالتي اسكن تايم كغيرو حجي خين دابلنا تتصفنا እንደገና መጽ ይባል ጠቅላይ ሚኒስትር ታይልቆ ና ኤርትራ ጉዳይ ናዓና ዘስጋዓና ይኮነ ዘሸግረና ዘስጋዓና ዘፈርሐና ጉዳይ ስለዚህ ይኮነ ጸገም የቡል ኢልዎ ማለቲ ፖሊሲና አይን ቀይርኒና ስቲል አ ፖሊሲና አይና ዘለና ማለካ ፖሊሲ ኦፍ ዘ ሎኻኒ ለው ጥቅመጽ ካሊ ዝበሃል ነገር የለን አማዞን ሪቨር ግን ሓንቲ ክትፈልጣኻ ኢትዮጵያ ኦፍ ኮርስ حجزها هو اليوم قبلها هو اليوم جن حدا نجر كان فلت لك أنت قام تتوعيل زواج بدقة رايس جاب 10 مليون يورو صاحب والله نيتوبيا ندم بتقام تناي إيرترا توعيله سجاب 10 مليون يورو يزواجهم إذا فلتم إنتاني ليه نزجن زجلت أيقونن قدم بسنة عفور من يروم عليه بيمنن بسودانن بإثيوبيان فلت
መስመር ሰንዓፈር ምተባይሉ ስጋብ ሕጂ ወንቲ ሰንዓፈር ብኸምኡ ፍለጥ እምበር የመን የላ ሱዳን የላ ናብቲ ጉዳይ ኢትዮጵያ ጥራሕም ሒዞሞ ዘለዉ ሕጂ ኣፀቢቕና ክንፈልጦ ዘለና ማለት እዩ ስጋብ ፖሊሲ ስጋብ ዘይወፀ ናይ ኢትዮጵያ መቃለሲ ናይ ባይታ ኢልና ክንዛረብ ኣይንኽእልን ኢና እንድሕር ክነቃጥር ኮይና እንድሕር ገለ ክንገብር ኮይና ኦፍ ኮርስ ከምኡ ክንብል ኢና ብዙሕ ተመኩሮታት ስለ ዝረኣና ኢና ንሕና ዝረኣናዮ ጉዳይ ስለ ዝኾነ ኣብ ሓደ ነገር ክንመፅእ እሞ የለውን ኣይኮኑን ናይቲ ስርዓት ስለላ የለን ኣይኮነ ክህሉ እዩ ኦፍ ኮርስ ቅድመኻ ሓሊፉ ክፀንሓካ ክእል እዩ ቅድመኻ ነቲ ጉዳይ ዳለወሉ እዩ መንግስቲ እዩ ሃገር ስለላን ሃገር ሙሉእ ዝመርሕ ዘሎን እዩ ፀጋታት ዘለዎ እዩ ኮርስ ናቱ ገይሩ ኣቐዲሙ ክሰድድ ባህርያዊ እዩ ማለት እዩ ግን ኣማዞን ሪቨር ሓንቲ ነገር ክሓተካ دعان كنتكس هنا من ذاك رداكا أبتسمر حدا ببذ حس اللي تساتف خايله هلا تقام بالنا مالتي أبتسمر حدا ندحر نرين يرنا زاروا له زلني زاروا له نعاب النتي لك هذا اللهم أديام بايديا إلى تعطو أديام مالتي أديام نساي ناي مدفع أبال فتساميت ناي وطاو قدايا تاني أديام أبسمر حد مالتي أبسمر حد غاني أبتي أدمين ناي تروم كوينات نتفسب النبرة مالتي أجي ناي من إسي حيلي أبايتا تفتيرون دهالو انقولو سمرت من إسيات كفترون كله زارم نيراني ودب من غير فترت ودب تفتي رسول الله كما يجيركم جوين تقبرون اطرح نزب الحتتات نودت بها وانت راخي بينيري يعلي لنا نيراينا نتقول له نجات اديام تستاسيون يرا عبس مرحله نتناي سم ناي سمرت من اسيات من دبر زيتون قوردو مالك ابلا حاز حج طبق يركا خرب كمان ثاني ليه نساجنا بتسعة ذي أبال فتاميت ناي مدفع ناي ام دجا أبال ما كلاش ما قلي أبال العلواي فتاميت يعني أجي حتيتيا ود بغي كود بوت يخيت الزاربي ده بين ملكو نزل الحتو عغري بلا نيره نساج النعو ناي سمعتهم جاب مونغوناون سقاب النقشي عبيرو مالتي كمزن على زغداي بلو نساق نعو عتت ايبلان نتناي مدفع عتت ايبلان انتي غيرا نتناي دبر زيتي كان واحد نيران سابو خوينا مس فوزيا تبال قرع تواعدو نيرا او واحده تخاني نابتناي دبر زيت اخي واحده هذا حج حزري اول في الطاميت ناي مدفع هذا لا او ناي دبر زيت خيدا او تساتيفا خيدا سناي دبرتي تساتيفا لك تعخيبا توديو مسوته مسمع حزا وريدا خوا امريكا بغت تخاخو غنابي كده نام مدفع خيدي كعلمي لها نام مدفع خيدا نام بايتا وريدا مالتي نشير خيدا ابشيره ناب سراوي كيدا تحويسا مالتي مسكاليتا عبدالله يحجي رايو تخوض النبرة مسماري خنا نقرأ كدلو حجي مسوردت معات بعثتات قلن تجيرو أبو كيد كم دلوا مسمع هذا أبصراويت أجمع متي بعثتات متي ولا 200 قلم النبرة سراويت 50 أربعة تريفو تبع يسوع معو نكام في قلن عتيم مالك أوكي كم دفعي قم إلى وتعمته እንደገና ሕጋዊት ኣባል ኮይና ኣብ ናይ መቐለ ኣኼባ ናይ ስምረት መንእሰያት ኣብኡ ኣደኻ ቀንዲ ምባባሮ ዝኸፈለት ካንተ
ቀንዲ ኣምባጋሮ ዝኸፈተት ንሳ ምስ ወዱ መባዕ ኮይና ማለት እዩ ተረዲያ ሕጂ እዚ ኩሉ ሕጂ ክሪኦ ከለኹ ንዓይ እንታይ ኮይኑ ይስምዐኒ እንታይ ዝግበር ዘሎ ማለት እዩ ብልክዕ ትቃለስ ኣላ ማለት ድያ ግን ንወዱ መባዕ ኸዓኒ ፖሊስ ኣምፅኣ ብናይ ኢህአዲግ ወታደር ኣምፅኣ ኸ ንወዱ መባዕ ኸ ይእሲራቶ ማለት እዩ ዋ እንታይ ዳሉ እዚ እንታይ ዝግበር ዘሎ ማለት እዩ ጽቡቕ ኣለኻ ሕጂ ትጨምለቕለቕ ረኣዮ ትጨምለቕለቕ ዝነግረካ ዘለኹ ትጨምለቕለቕ ጥራሕ እውን ዘይኮነ ጨምለቕለቕ ጥራሕ ኢለ ይገድፎኒ እዚ ካልእ ብካልእ ጉዳይ እየ ዝሪኦ ኣነ ጨምለቕለቕ ኢለ ይሪኦኒ በርኬ ከምዚኢታት ክትገብር ኣብ ኩሉ ውድባት ኣቲኻ ሓሸውዮ ክትእቱ ከለኻ ናይ እዩ ግን ድሓን ብጨምለቕለቕ ንኺዶ ኣብዚ ሰማማ ሕጂ ምሳኻ ትጨምለቕለቕ ትብሎ ዘለኻ ካልእ ግን ክቐምጦ ዝኽእል ኣነ እቲ ሪያሊቲ እንታይ ክብሎ ምኽኣልኩ መሲሉካ እዚ ቃልስና ኤርትራውያን ኣይወነናዮን እዚ ቃልሲ እዚ ብኤርትራውያን ተወነነን ዘሎ ኣብ ኢትዮጵያ ምስ ወረድካ ከዓኒ ንዓይ እሞንን ዝብሉ መራሕቲ ንዖም ተዘይኣሚንካ ከዓኒ ኣብ መሬት ከቃልሱኻ ከም ዘይክእሉ ከዓ ፍሉጥ እዩ ብታሕተወት ድህንነት ናይ ትግራይ ገይሮም ሒዞሞም ስለ ዘላዮም ገብሩኻ ድላዮም ገብሩኻ ተጻብኦታት ድላዮም ገብሩኻ ሕጂ ቃልስና ንሕና ኤርትራውያን ቃልስና ኣይሓዝናዮን ዘለና በዓልና ፈሬት ታይዳ ዕፉን ብድፍኑ ዝዓይነቱ ብሽፉኑ ዝዓይነቱ በቃ ኣብ ኢትዮጵያ ቃለስ ኣሎ እንዶ ኣይትዛረበሉ ኢትዮጵያ መቃለስ ይኮነን እንተተባሃለ ከምዚ ኢልካ ጥራሕ ክትሓልፎ ኣለካ ሽዑ ንምንታይ ኢትዮጵያ ትትንክፈልና ንምንታይ ኢትዮጵያ ከምዚ ጌርካ ተንኪፍካልና ገሊኦም ዳርጋ ዱዋል ሲቲዝን ከምዚ ክልተ ዓይነት ሲቲዝን ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ተቐበሉ እዮም ዝመስሉኻ መፅኦም ኣብ ዝክሕለቑ ከለዉ ግን ትሪያሊቲ ኢኻ ክትሪኦ ዘለካ ነሎካ ሕጂ ደጉሕዎ ኣለዉ ባዕላቶም ሕጂ ግዜ ምስ ኣምፀ ግን ብፖሊሲ መንገዲ ኖወር ኖ ፒስ ያ ማለት ከንታይ ማለት እዩ ነቲ ስርዓት ክንኣልዮ ንሕና ግዴታ የብልናን ነቲ ስርዓት ፀላኢና ኣይኮነን ካልእ ምራት ራእዮም ምሁራት ናይ ትግራይ ዝበሃሉ ስማዕዮ ሕጂ እዚ ናይ ዩኒቨርሲቲ መምህር ናይ ፖለቲካል ሳይንስ ዝዝረብ ዘሎ እንታይ ብሉ ይቁልካ ብኣሞያ ትዘረባ ነዚ መንግስቲ እንተተዛረብካዮ ኢልካ ነቲ መንግስቲ ናቶም ነቲ ናይ ኢትዮጵያ ይወፅእ እንዲ ዘሎ እቲ መንእሰይ ድሓን ክወድቕ ይስቕበሉና ይብለና እቲ መንእሰይ ይወፅእ ኣሎ ህዝቢ ኤርትራ ዳኻ ክተንፅፍ ተዓጢቕካ ዘለኻ ቀልቢ ቃላ ኮኩልሳ ኳ ንህዝቢ ኤርትራ እዚ ምስ ህዝቢ ኤርትራ እዩ ዘሎ በኣስና እዮም ዝብልካ ዘሎ እኮ ማለት እዩ ክወድቕ እዩ ተዓጎሱና ጥራሕ ይብለና እቲ መንእሰይ ከዓ ይወፅእ ስለ ዘሎ ንዑ ክነውፅኦ ኢና በቃ ምስ ህዝቢ ድዩ ዘሎ በኣስ ከምስቲ ስርዓት እዩ ኣብ ዝረአዮ ሞ ቀልቢ ቃሉ እኳኒ ህዝቢ ኤርትራ ኢና ክነውፅኦ ክነፅንቶ እዩ ዝዘረባ ማለት እዩ ቀልቢ ቃሉ ነቲ ስርዓት ኣይኮነን ክንኣሊ ምስቲ ስርዓት ኣይኮነን ሽግርና ዘሎ ምስ ህዝቢ ኤርትራ ይሽግርና ዘሎ ኮይ ዝብለካ ዘሎ እቲ ህዝቢ ነውፅኦ ኣለና ክወድቕ እዩ ድሓን ተዓጎሱና ይብለና እቲ መንግስቲ ኢሉካ ይወፅእ ኣሎ ኩሉ እቲ መንእስያቱ እቶም መንእስያት ወተሃደራት ትገብሮም በዓል እስኻ ገለ መለስኒ ዝወረዶ መንእስያ ሰሪሖም ከይበልዑ تتعلى وهايتاتي تتنا طلال جميل نخد في هذه سؤالة خماتهم هذه سؤالة فقد اندسوا قيچا متقال نيبع المانكي نيبع الاسياس عبايا قد رخيبا رينا متقال قيچا هيبنا اخونا حجي تي رياليتي رايو ببوليسي منقدي ببوليسي منقدي سقاب زي أوجو إثيوبيا مقالسي نعيكونا نعي كمان هيجي بك قال رد حسابات عم تعملين تسفايتهم نوها بالكل حريموه لازم من إسي حيلي فتيروها تسفايتهم فتيروها كابتن فتر تحدي هذا فترة ودك
ክትጠፍእ ዲኻ ትብሉ ኣላ ትኸይድ ኣላ ንሪኣ ኢና ግን ታሪያሊቲ ግን ኣብ ዲስቲ መፂ ኮፍ ምስ ኣበላ ኩሉን ተስፋይቶምሎ ኣባትሩ ይዕል ይብሉ ሃንደበቲ ኮይኑ ከዓ እቲ ህዝቢ ክትፈርድ ኣይትኽእልን ካብታ ሰዓት እያ ሓቂ እቲ ህዝቢ እውን ክትብል ትኽእል ተስፋይቶምሎ ክትሪኦም ከለኻ ወይለይ ተስፋይቶምሎ ሓቂ ነይሩ ኢልካ ኢኻ ጠጠው ትብል ተስፋይቶምሎ ሓቂ ሒዙ ነይሩ ንምንታይ ተስፋይቶምሎ ከምኡ እብል ነይሩ ሃገረይ ኣምፅኦም ኣቦ ወንበር እንድሕር ገይሮምልካ ተስፋይቶምሎ እዩ ንሃገረይ ቅድሚ ሰብ ዘሰውዓለሉ ኣቦ ወንበር ክገብርዎ እንከሎ ሃገረይ ምሳይ ምስ ተኣስረ እኳኒ ሒዞም ምስ ኣሰረዎሲ ሓዉ መፅኡ ኣብታ ሽማ ጠፍኣኒ እታ ዓዲ ጥቃ ሽረ ረጊባ ዘላ ዓዲ ዓዱ ሓዉ መፅኡ እቲ እስር ቤት ቶም ፖሊስ ንርእሶም ቶም ታሕተወት ፖሊስ ምስ ሓተትዎ ወእዚ ዳሞ ኣቦ ወንበር ኮይኑ ዝቃለስ ዘሎ እንዲ ኤርትራዊ እንዲ ዝብል ዘሎ ኤርትራዊ ኮይኑ ይፈልጥን ኢሎም ኣነ ሓወይ ቦቦይ በዲ ሓወይ ኢልዎ ኣብ ሽረ ረጊባ ዘላ ዓዲ ሽማ ጠፊኣትን ዘላ ከም ፃፈር ኢለ ተስፋይቶም ነዚ ምስ ረኣየ ኩሉ ሙሉ እዚ ነገራት እዚ ምስ ረኣየ ነዚ ኩሉ ነገራት ገይሩ ማለት እዩ እቲ ሪያሊቲ ብሪያሊቲ ጥራሕ ኢና ክነቐምጦ ዘለና ይሕዋት ንይምሰል ዘይምንባር እዩ ማለት ቃለስ እንድሕር ኮንካ ወል ምስ ኢትዮጵያ ባይታ ዝህቡኻ ናይ ልክዕ ቃልሲ እንተኮይኑ ኣይትፀልኦን ኢኻ እቲ ዝቐረበ ቦታ ኢትዮጵያ እዩ ዝቐረበ ኢትዮጵያ እሞ ኣፍኩም ሓዙ ተደፈኑ እሞ እቲ ዘሎ ኣብ ባይታ ግን ኣይትዛረቡ እንድሕር ክበሃል ኮይኑ ግን ካልእ ጉዳይ እዩ ወይ ዕፈንዎ ከም ውድባት ዝዓፍነው ዘለዋ ከምዚ ዝበልኩ እዩ ገበናት ኣለወን ኣብዚ ናይ ሕጂ ደፎቲ ናይ ቀደመን ኣነ ክዝክሮ ይደሊኒ እቲ ናይ ቀደም ንዓይ ብዙሕ ኣብዚ ሕጂ ዝገብርኦ ዘለዋ ንርእሱ እውን ገበኒ ይብለካ ኣለኹ እቲ ዝገብርኦ ዘለዋ ገበኒ ሓደ ናይ ሚሊታሪ ብቕዓት ዘይብሉ ሰብ ሚሊታሪ ኮይኑ ዘይፈልጥ ሰብ ከም ናይ ሚሊታሪ ሸንካ ናብ ውግእ ጋንታ ሒዝካ ከይድካ ምስ ሓደ ቅድመኻ ዘሎ ምሽክን ወታደር ቀቲልካ ቶም ፀለውጢ የለን ሓኪም የብልካ ተኣቱለኻ እንታይ ትገብር ተኣቱለኻ እዚ ሓላፍነት ይግብረካ ከመይ ገይሩ ሓላፍነት ይግብረካ ስማዕ እንዶ ወዲ ባሻይ ኮነ ሓምሻይ ክፍሊ እኳ እዩ ወዲ ባሻይ ሓምሻይ ክፍሊ እኳ እዩ ውግእ ዘይፈልጥ ሰብ እኳ እዩ ብናይ ተመክሮ እዩ ዝውድብ ክመርሕ ዝኽእል ኣነ ቦምበር ኢሉ በባትርን ብገለመለ ነዚ ኩሉ ሰብ ክሰላልዖም ከሎ ወላ ሓንቲ ኢትዮጵያ ሱቆም ኢሎሞ ግሪን ከፊቶም ሱቅ ኢሎሞ ነዚ ኩሉ ሰብ እንዳሰላልዖም ከሎ በባትሪ ወዲ ባሻይ ዳ በየናይ መልክዑ እዩ ዳሞ ሃገር ከምፅእ ኢልካ ትሓስቡሲ ከምዚኣቶም ግሪን እንድሕር ከፊትካ ኣሎ በየን መልክዑ ለውጢ ክመፅእ ሕጂ ኩሉ ክነጋና ዘለና ይሕዋት ንሕና ኤርትራውያን ከኣኒ ግድን ኢትዮጵያ ጥራሕ መቃለሲና ኢልና ክንፅበ ኣይንኽእልን ኢና ባይቶኦም እዩ መሬቶም እዩ እንተሃቡኻ ፅቡቕ ተመስገን ትብል እንተዘይሃቡኻ ከዓ ገዲፍካሎም እዚኣ እኳ እታ ምርጫ ግን እቲ ሪያሊቲ ከም ዘለዎ ከዓ ተቐምጦ ኣለካ ማለት እዩ ከም ዘለዎ ከዓ ተቐምጦ ዘለካ ኖ ከምዚ እንድሕር ትብል ኮንካ ግን ኢትዮጵያ መቃለሲ ባይታና እዩ ኢትዮጵያ ትዕጥቐና ኣላ ኢትዮጵያ ከምዚ ትበና ኣላ ትብል እንድሕር ኣለካ ኮንካ ግን ዋ 34 ውድባት ኣይደኖ ኣነ 34 ውድባት ንሓንቲ ሃገር ብጉባኤ ብባይቶ ዘይጥርነፋ እንድሕር ኮይነን ንዓይ ከቢድ እዩ እዚ ኩዕሶ እግሪ ፊፋ ናይ ዓዲ እንግሊዝ ከማን ክንደዚ ክለባት ኣለዎ ኢለ ኣነ ሓስብኒ ማለት እዩ ስለዚ ተስፋይቶም ዝበሎ ብልክዕ ይቆልጥዎ ዝብል ኣነ ኣብቲ ፈለማይ እውን ኣነ እውን ከምኡ ኢሉ ክዳረብ እንከሎ ተስፋይቶም ነው ንዓይ ብኸመይ ዳለኹም ኢሉ ኢለ እውን ኣይተቃወምኩን ግን ስለምንታይ ከምኡ ኢሉ መደብ ገይረ ስለነበርኩ ንኢትዮጵያ ክወርድ ምስ ወረድኩ ምስ ረኣኽዎ ግን ብዓይነይ ብጋሕዲ ፊት ንፊት ሪአዮ ማለት እዩ ረዲኻ መፂኑ ኣብዚ ወዲ ባሻይ ካብ እስራኤል ክመፅእ እንከሎሲ ብባይቶ ዝደየበ መሪሕነት ብባይቶ እዩ ዝወርድ እዩ ዝብል ሕጊ ነይሩና ምፅ ኢሉ ኣትዩ ግን በባትርን ብገለን ገይሩ ሕምሽሽሽ ኣቢሉ ኣነዛ ኩላ ሰብ ጥራሓት ሪፋ ፀንሒኒ ናይ 54 ተጋደልቲ ጥራሕ እዩ ዝፀንሒኒ ናይ
ስለዚህ እዚ ተቃልስና ማለት ሕጂሲ አፉሹል ቃልሲ እዩ ዝብሎ ዝፈሸለ ቃልሲ እዩ ትብ ኢትዮጵያ ዘሎ ቃልሲ ሕሱር ቃልሲ መንነትካ ዘይትገልጸሉ ቃልሲ ምእንቲ ህዝቢ ኢለ ወሪደ ደኣ ንህዝቢ ዘይገልጸሉ እንድሕር ኮይነ ንምንታይ ኣብኡ ዝነብር ብሓሶት ኢትዮጵያ መቃለሲና እዩ ኢለ ክዛረብ ባዕሉ እንዳገለጸለይ መንግስቲ ረብሓን ተሊካ ካልእ ጉዳይ እዩ ተመሳሲልካ ክትነብር ተኾንካ ካልእ ጉዳይ እዩ ግን ሪያሊቲ ብሪያሊቲ ጥራሕ ክትቆምጦ ዘለካ ንህዝቢ እንድሕር ዘይጠቅም ኮይኑ ኣይጠቅምን እዩ እዝን ኢልካ ክትቆምጦ ሕጂ ገለገሊኹም ከምዚ ክትማጎቱን ከለኹምሲ ኖ ንዓይ ክትማጎተን እንከለኻ ኣብኡ ተውዒልካ ጥራሕ ተማጎተኒ ኣብኡ እንድሕር ነይረ ኣነ እዚኣ ደሞ ከምዝን ነይሩ ከምዝን እየ ዝፈልጦ ብከምዝን ከምዝን እየ ከዓ ኣነ ዝፈልጦ ኢልካ ተማጎተኒ ኣነ ከዓ እታ ዝነበርኳ 6 ወርሒ ነይረ ኣነ 6 ወርሒ ከዓ ኣብኣ እየ ነይረ ኣብ ኣዲስ ኣበባ ገለን ኮፍ ኣይበልኩን ኣነ ኣብኣ ምስቶም ሰብረት እየ ነይረ ኣብኣ ካብዚኣ ወሪደሲ ኩሉ መድሃኒት ኣይተርፍ ስጋብ ክንደይታ 7 ካሜራ ሓደ 1 ያርድ ዝኸይድ ክሻፋ ኣምሶላታት ከይተረፈ ሚሊታሪ ክዳውንቲ ከይተረፈ ሒዘ ኸይዳ ናብቲ ቦታ የድለኒ ዝበልኮ ነገራት ሒደ እየ ኸይደ ግን ኣብኡ ምስከትካ ምስ ረኣኻዮ ግን ወይ ተስፋ ቆሪፀ ተመሊሰ ብለካ ኣለኹ እምበር ኣመላላስ ዘይብላ እያ ኸይዳ ትበ ኣነ ቆልዓ ኣለኒ እኳ ሓደ ወደይ ገዲፈ እኳ ወሪደ ወደይ ወይ ገዲፈ ካብዚያ ወሪደ ካብዛ ካሊፎርኒያ ወደይ ገዲፈ ወሪደ ናይ ቅድሚያ ክወሃቦ ኣለዎ ዝብል ግምት ምስ ሓስኩ ዛሴት ከይደ ክሪኦ ከለኹ ግን የለን በቃ ኩሉ የለን ሓሶብ ፀኒሕናይ ታይዳ በቲ ማሕተም ገይሩ ሰብ ሰረቕ ውዕል ገንዘብ ኣቦ እምበር ኮንካስ ዘሎ ኣንቱም ሰባት ዘሎ መክሰብ ቀሊል ከይመስለኩም ዝነግረኩም ዘለኹ ማሕተም ናይ ውድብ ዘለዎ ሰብ ሃብታሚ እመውን ንብለኩም ኣለኹ ሃብታሚ ኣብታ ካምፕ ከይዱ ንሳ ጥራሕ ሙሉ መዓልቲ ስርሑ 10 ሰብ ውፅእ 20 ሰብ ተውፅኡ ከዓ $2,000 እያ $100 ዝኸፍሉላ እዚ ትመክሰብ እዚ ይሰርሓሉ ዶተን ውድባት ወሰርሓሉ ወከልቲ ከይተረፈ ካምፕ ቆምጣ ወከልቲ ከይተረፈ ወከልቲ ኣለዉ ነቶም ንሱዳን ዝኸዱ መንእሰያት ንዕኦም ዘምፅሎም ደላሎ ከይተረፉ ኣለዎም ሰዓቶም ምትሓሓዝ ዘለዎ ጉዳይ እዩ ሕጂ እቲ ቃልሲ ኣሎ ክበሃል ኣብ ኢትዮጵያ ብየድ መልክዑ ባዕሉ መንግስቲ እናገለፀልካ በባሓደ እኮ ህግደፍዮም ኣይህግደፍን እዮም እኳ ይብለካኒ ግብሮም ስርሖም ግን በባሓደ ከምዚ ናይ ባይድያ ገይረ ክነግረካ ክእል እየ ከምዚ ናይ በዓል ባይድያ ዝገብሮ ከምኡ ኮፍ ኣቢለ ክነግረካ እንታይ ይሰርሑ ስለምንታይ ከምኡ ዝገብሩ ዘሎ ረዳላ ስለምንታይ በዓል ኣስገዶም እኳኒ ናይ ግንባር ሃገራዊ ድሕነት እዩ ነይሩ ካብኡ ናብ ሕድሪ ከይዱ ካብ ሕድሪ ናብ መን ከይዱ ናብ በዓል ዮሃንስ ኣስመላሽ መፂ ኢሉ እንታይ ኣድለየ ዚታ እንታይ ዝግበር ዘሎ እዚ ናይ ድሓኖም ከዓ ነይሩ መጀመርታ ሕጂ ይሕዋት ነብስና ኣይነታልል ሓደ ተፈታዊ ሓደ ተፀላእ ክኸውን የብሉን ንምንታይ መሲልካ ኣነ ንኢትዮጵያ ዓጠርጠር ክትብለሎም እንሱ ግን ሪያሊቲ ከዓ ሪያሊቲ ክተቐምጦ ኣለካ ባይታ የለን በቃ የለን መንግስቲ ኢትዮጵያ እዚ ስርዓት እዚ ክእለ ኣይደልይዎን እዮም በቃ ኣይደልይዎን እዮም እንተዝደልይዎ ምእንቲ ርእሶም ሓንቲ ለይቲ ምሕደርዎን ሓንቲ ለይቲ ኣይምሕደርዎን ተቃዋማይ ኣይኮነን ዝኾነ ተቃዋማይ ኣደልዲሎም ንክኸዱ ሽግር ኣይመሃለዎምን ፍጹም ሽግር ኣይመሃለዎምን ስምረት መንእሰይ እንታይ ዲ ተባሂሉ ስምረት መንእሰይ
سمرت منسي مستعخخبه انت تبايلهم بعل ودت با هيتبالكم كي يقول دامبر اطبيق اسفلطوك سمرت منسي انت تبايلهم وداتا مس منسيات ناي تግራይ كسرحو فتنو مس منسيات ناي تግራይ كسرحو فتنو تي مالتي حجي مزن رئي زلنا مالتي اذا حجي تريوم دلهم مهورات ناي تግራይ ممتيو ኤርትራ يحواتينا مس ኤርትራውያን ሓደ ህዝቢ ኤርትራውያን ከምዚ ኢና እዚ ዝቡሃ ዘሎ ሕጂ ረዮ ሕጂ ዝምሁር ዝዛረቦ ዘሎ ዘረባ ስማዕ እዚ ኩሉ ዘማሚርካ እንታይ ክረም ተደልዩ ዘለንካ ነዚ ገንጊምካ ክትበፅሑ ትኽእልካ ማለት እዩ ከቢድ ኣይኮነን ማለት እዩ ተረዳ ሕጂ ኢትዮጵያ ዝብል ዘረባ ገሊኹም መቸም ትማጣደቁ እንድኹም ማለት ከምዚ በቃ ኢትዮጵያ ተንከፈስ ንዓና ከም ተንከፈስ ዓይነቱ ኢኹም ትብሉ ገለገሊኹም ኣይዶኖ ንምንታይ ኢኹም ትብሉ ኣይፈልጥን ደሓን ንሱ ካልእ ኣርእስቲ ክህልዎ እዩ ማለት ብዙሕ ነገራት ስለሰማዕና ማለት እዩ ዋላ ትማልሲ ኣብቲ ሓደ ገዛ ሰምዕ ነይረሲ ኣብቲ ናይ ተጋሩ ኣቴ እቲ ናይ ተጋሩ እቱ ምስ በልኩሲ መን በዓልቲ يأكل لهم تقولوا قلت نحنا يحواتنا إيرترا نحنا خمدينا قل حدا انت يمليس له حواتك كنا نحنا هاتكم حازو نعنا خباخاتكم هم حرا يقربنا إثيوبيانينا نحنا صحاتكم إيرترا صحاتكم إثيوبياني له قال لك مش انا ملسيوه إيرترا كنت شعت بير ذا حدث له فردا إيرترا شعت بير ذا حدث له تتقرا واي كوي نحن تقرنيا طرح دينا خلينا نقبل لنا ايوه هاتكم هاجر هلاتكم نحن هاجر هلاتنا سرح يسلو شمال كوي سمعوا نيري كابز زخف وردت له كابز زخف مش ملاقات له ስለዚህ ብሪያሊቱ ብንቁዑ ካኽተቆም ተዘለካ ማለት እዩ ዘው ዓልካ ከም ዘው ዓልካ ኮንካ ኣይትቅረብ ብድፉኑ ኣይትዛረብ ኣነ ነተን ዝረኣኽዎን ይዛረብ ዘለኹ ነተን ዝረኣኽዎን ንዕን የቐምጠን ኣለኹ تندي يعقون كاني بفحين سبات حتى كل يبل فلتلنو فلتلني أبقال سندحر تورد على هونكا نعم يجمر تعدك إنفورميشن من يجمر إنفورميشن خاطر عاد تقبل لك إنفورميشن كعادك قال سالو تقول تكونك يمان كان سجان كان جددي I don't think so تتقالس تتصدف انت زي كونكا هجي تقدامي عدكيناتي نسينير ما تنعتي نير كوصنا علاني تسمع خوخ ولا كلها شجر عبز خد كايا تصابو عبز خد كايا شو ስለዚህ ኣብ ኢትዮጵያ ቃልሲ ዝበሃል የለን ቃልሲ ኢትዮጵያ እንተ ፈቂዶማ ሓንቲ ለይቲ ትሕድሮ ነዚ ኤርትራዊ 100,000 ህዝቢ ኣብታ ካምፕ ሎ ካብዚ 100,000 ሰራዊት ህዝቢ 10,000 ፁሪ ክትስእኽል ፁሪ 10,000 ሰብ ክትስእኽል exactly ብልክዕ ኢትዮጵያ ነታ ለውጢ እንድሕር ዝደልይዋ ኣለዮም ኮይኖም ብፖሊሲ መንገዲ እንድሕር ብትክክል ኣቐሚጦማ 10,000 ካብታ ካምፕ ክወጡ ግን እቲ ምሁር ናይ ፖለቲካል ሳይንስ ናይ ዩኒቨርሲቲ ናይ መቐለ መምህር ግን ኣበ ናይቲ ማለት ዝገበረ ቃለ መጠይቅ ኣብ ፌስቡክ ኣላጥቆ መንግስትና ፅንሑ ይብለና ንሕና ተወቃዕቲ ኣለና ኢሉካ እዚ ስርዓት እዚ ኸ ድላይ ይገብረና ኣሎ ህዝቢ ደውዳኢ ኢሎ መንግስትና ዝብለና ዘሎ ኸ ህዝቢ ኤርትራ ይወፅእ ኣሎ እቲ መንእሰይ ይወፅእ ኣሎ ክወንድቕ ህዝቢ ኤርትራ ተጓዕጉዑ ዲ ክወፅእ ደልይዎ ዘሎ ንሱ እቲ ዝዛረቦ ዘሎ እቲ ምሁር ዘንፀባርቆ ዘሎ ንህዝቢ ኤርትራ እዮም ከውፅዎ ዝቃልሱ ዘሎ ኢትዮጵያ ንስርዓት ኣይኮነን ከኣልይዎ ዝዳልዎ ዘሎ ስለዚ ሕጂ ምስቲ ደምሒታ ውሽጢ ኤርትራ ዝመዓራረየሉ ዘሎ መንገዲ ምስ ክትርኢ እንከለኻ ሞ ትርጉም ኣለዎ ትብል ደቀባት ኤርትራውያን ኣብ ዒራዒሮ ክሰፍሩ ከለዉ በዓል ሓጎስ ኪሻ በዓል ጣዕሚ መቐለ በዓል ወዲ ገራህቱ በዓል ወዲ ማርዮ በዓል ወዲ መስፉን በዓል ትዕረን ንሕር ዝመፃሉ ኮይነን ናብ ስልጣን እሞ እቲ ደምሒትከ ኣብ ውሽጢ ኤርትራ ዘለኸ ካብ ሰራዊት ኤርትራ ንላዕሊ ዕጥቂ ኣለዎ ካብ ሰራዊት ኤርትራ ንላዕሊ ዕጥቂ ኣለዎ ብኸመይ ዕጥቂ ኣለዎ እንድሕር ኢልካ ከዓኒ ኣብ ሓንቲ መስርዕ ሓንቲ ቁጭ ሕሩምላ ኣብ ናይ ደምሒት ኣብ ሓንቲ መስርዕ ሓንቲ ቁጭ ሕሩምላ
عبقانتا خا سلسته قوت حرم الله دمحت تعود كيد نقرك هذا له بمولو سراويتنا إيرترا زعتقو ذو عدكي سبيشال ناتو مور أدفانس هلو توسخي أصوارات إذن دحر زعتقو الله خوينو تدام حيتها بتوشت إيرترا نتقراي كيدون دحر زي يتقع خوينو ترديها اندحر إيرترا وخوصو زصبيو اليوم كوينو مساتو تسرعات طلعيهم كذي كوينو مقالة تتأجئ نجر علو مالتي قال نعانا إيرتراوين تتأجئ نجر علو مالتي بهم ذي كريو يدل مالتي يعني من تاي دم حس ويلا عتق له دحر صبوق أصوارات عتيقو أوشت إيرترا خوينو نسخة إيرترا أو إثيوبيا عتيقها دحر بيت عتق خوينكا نعاها أب 3 أب 4 ودب مقاقيلهم انتاي زبال كنزي بعلو إسيح زولو عنو يحخاز أسر كدروز فتح خياز مثلا كومو ذا عينة بيرو مخططة وانتوالو إثيوبياويان نكالس علينا عنا كنزارب عين خيلينينا بتقلع الله ينخيلينا تحب قطر حين أنتينا خندحدو حزلنا هجي نحنا إيرتراويان إزي إزلنا تي نحنا عقات إبنا زلو ماليتي زي ترياليتي ስለዚህ በከሙ ክሪኦ ይደሊ በቲ ዘራርቦም ክሪኦም ከለኹ ግን ምስ ኢሳያስ ኣይኮነን ዘሎ ባዕሶም ምስ ህዝቢ ኤርትራ ይባዕሶም ዘሎ መንእሰያት ከመይ ጌርካ ነቲ መንእሰይ ፀቂቕካ ተውፅኦ ጥራሕ እዩ ዘሎ እዚ ከዓ ኢሳያስ ባዕሉ ስርሓሉ ዘሎ እዚ ዳ ኢሳያስ ሓሉ እንዲ ዘሎ ስለዚ እዚ ኮይኑ ስምዐኒ ንዓይ ኣሕዋት ርኢቶና እዩ ናተይ ርኢቶ ከዓ እዚ እዩ ማለት እየ ቴንክ ዩ معلو وجه معلو لأن سمعنا سمع عند اللغو اسكي على اسكي أنا دحر خساري زارب كم زي دك حدثنا عنك الساخ الوقت رأي زارب سوك الزارب كلكم كل زارب دك حدثنا خ زارب سمع عند اللغو اسكي على هذا سمع عند الله هو سمع الله خبرجانا وتخنا حجي سمع الله حضر دائما عنده تزاريبك كلهم تزاريبهم سمعنا في سوسان شو عتني دوز نجرة سمعنا يقول سمعنا إذا كله زقبر دولة information جيجا information صبوا information إيران ولا حنت information نسبة إيرترا لو تخم مسألة زخل لو تي سنحجي على يسمعه ولا حنت يسمعه كسن نحدهم ترى كوينو ولا حنت أنا يسمعه ولا حنت يسمعه كسي ترى يسمع كسي حدا خصص حدا دم حلف إنه تخودق أنت زي كوينو أنا ولا حنت ترى كله نجار إذا نايم هورات مرتي إذا عجي تقبلوه من الوقت ناتي كادر كم تسخاتكم فابيلهم كم زين تدا أتباهيلو كم زخو خونا له زبل كالا تايفون كم دنايم لك خمس زلو كوفي دبلا كم تزلو كم تازلا تاينا خوف دبلا حجي نتايا افت زربا مصي خريو كلغو لوطي بإثيوبيا خمس مص غيركا نإثيوبيا خسط رايا سمعي اذا كن نسبي إيرترا فصم جيجا حبريتا اب إثيوبيا زمص دلو لوطي بكم بشوعات يكون اب إثيوبيا زمص دلو لوطي بدمحيت يكون اب إثيوبيا زمص دلو لوطي ناي حزبي إثيوبيا ملععات وديا حجي 27 عمد زقلبتهم قم بشوعاتن ويدما زوم تام ببهالو زوم جلز بهالو زلون هقدف كتقلبهم زنبرت اب إثيوبيا ولا حنت لو تيصن حزبي إيرترا يتلعب حجي دما لكع حزبي إيرترا مصاوتو خوين حزبي إيرترا ابدغدلو مزاناغعو خوين خمس خمانا مالتنا هجي اتي حزبي إيرترا لو تزدلي بتسفا خنبر كمزي تقامت اللوا كمزي تقالست اللوا كمزي تبايسن كمزي تغيرو انت يكون زربا ولا حنت يلن حزبي إيرترا بب وانا اوشت إيرترا يزول علم نمودات حنت معلت توك تبلي خمزانا إثيوبيا لك حزبي إيرترا لعلكم مهانو خلص ولا حنت يبلو فلوتي ولا حنت نعي ردي انا خريه زخي
እቲ ናይ ለውጢ እዚ ሕጂ ትምህርና ዝፅንሐ ትምህርቱ ናይ 1960 እቶም ቆልዑ ስሳ ተባሂሎም ዝፅውዑም ኣነ እኳ ከምኡ የድሎም እሳቶም ዝምሃርዎ ይገልጸልና ፅንሐ ምክንያቱ ለውጢ ብምንታይ ጥራይ ድመጽ ዳኣምን ንሱ ብረት ጌርካ ለውጢ ጥራይ ዳኣምን እዚ ትምህርቲ ናይ ቆልዑ ስሳ ብ1990 ሓድሽ መለውጦ ናይ ቃልሲ ኣብ ዓለም ተኸፊቱ እሱ ድማ ህዝቢ ምልዓዓል ዲሞክራሲ ዝበሃል መጽዩ ናይ ዓለም እንታይ ዝበሃል መጽዩ ወርልድ ኦርደር ዝበሃል መጽዩ ብኡ እንተደይኮንካ ብህዝቢ ዝበሎ እንተደይኮንካ ብህዝቢ ዘይበሎ ዘይትነብረሉ ሃገር ኮይና ሕጂ ወርልድ ኦርደር መጽዩ 1900 ሕጂ እቲ ትምህርቶም እዞም ዋላ እዚ ምን ሽሙ ኣብ ኢትዮጵያ ኸይዱ ከምዚ ውድባት ከፊቱ በቃ ከምዚ ላዕሊ ገለ መልታት ፍላስፋ ገለ ወስዶ ጸንሑ ንዓይ ፍላስፋ ይኮነ እዚ ዜሮ ምስቲ ግዜ ከይድኒ ሽዕንጭ ዓጥማን ዝተምሃሮ ትምህርቲ እዩ ዘተግብር የለን ድሕርጂ እቲ ለውጢ ከምዚ ብኢትዮጵያ ተወዲቡ ተኽሱ ገይሩ ኣብ ኤርትራ ለውጢ ክመጽእ እዚ ሶኢልካ ናይ ስሳታት እዚ ናይ ስሳታት 1990 ኣብቅዕ እዩ ሕጂ ብ1990 ብድሕሪ ዘሎ ግዜ ሓንቲ ኣምጻለይ ንዓይ ብብረት ጌራ ናጽነ ደውጽ የላ ናይ ህዝቢ ምልዓል ገይሩ ዝመጸ ግን ብዙሓት ክጠቕሰልካ ኸ ሕጂ ኣነ ፖለቲሻን ኣይኮንኩን ግን እዚ ድብሎ ኣለኹ ቃል ሓቂ ብዓይኒ ዝሪኦ ከምዚታት እዩ ስለዚ ሓንሳ ንደቂ ሰባት ክትዛረኹምሲ ከምዚ ትምህርቶም መጀመርያ ይዕብይዎ ትምህርትኩም ይዕብይዎ መጀመርያ ንሰብ ክትነግሩ ከለኹም ትምህርትኩም ምስቲ ግዜ ደሎ ኣሰላስልዎ ይባሃል እዚ መጽኢ ደሎ ቋንቋ ኣሰላስልዎ ይባሃል እዚ ደሎ ቋንቋ ንዛረበኩም ኣሰላስልዎ ይባሃል ሕጂ ቋንቋ ፖለቲካ ኣሰላሲልካ ምስ ግዜ ደሎ እንተራኸይድካ ክንሰማ ኣይኮነን ግን ዝስማዕ ዘረባ ኣይኮነ ወዲ ኹስቶ ዝወኒንዎ ውድባት ከምዚ ገይሮም ወላ ሓንቲ ከም ብላይ ዝበ ብኡ ለውጢ ድመጽእ ግን ኣነ 100 ወያነ ኣብ ዝኸፈት ደረጃ በፂሕ አይደላ ጎንቦ ሸውዓተ ዝገበሩ ይኮን ፈቲኹም ጸዲቕኩም ወያነ ኣብ ዝኸፈት ደረጃ ወዲቐቶ ዘላ ህዝቢ ኢትዮጵያ ብውሽጢ ህዝቢ ስለተልዓለ ህዝቢ ተላዒሉ መዕበሲ ተሳኢንዎ ከምዚ ናይ 1990 እዚ እንታይ ድበሃል እዚ ናይ ኮይት ክነድድ ከሎ በንዚን ኣሜሪካውያን ንዑ ከድሕኑ ምስ ከዱ በቲ ሓደ ዓብስዎ ነት በንዚን በቲ ሓደ ነድድ በቲ ሓደ ዓብስዎ በቲ ሓደ ነድድ ኮይኑ ልክዖም ይደለ ናይ ኢትዮጵያ ለውጢ ከምኡ ኮይኑ ጉንበ ሸውዓተ ደምጽዎ ይኮነ ወይ ድማ እዚ ሞላ ደምጽ ይኮነ ወይ ድማ ኤርትራ ዝለምለሞቶም ኣይኮነትን እንታይ ሰሚዕና ኣብ ኤርትራ ደለው ጥራይ ይበልዑ ይሰትዩ ግን ለውጡ ከምጽ ይኮነ እዚ መዘናግዒ ይኹን እሱ ንህዝቢ ኢትዮጵያ መዘናግዒ እዩ ነይሩ እዚ ኣብ ኢትዮጵያ ዝግበር ከኣኒ እንታይ ድበሃል እዚ ለውጢ ክግበር እዞም ውድባቲና ገለመታት ድበሃል መዘናግዒ ነዞም ኣብ ደገ ዘለና እንተደይ ኮይኑ ንህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ደሎ ወላ ሓንቲ ይኮን በብእዋን ኸርእናዮ ኣብ ኤርትራ ሓደ ይለዓል ይድቆሳሎ ካልኣይ ይለዓል ይድቆሳሎ ሳልሳይ ግን ብሰፊሑ ክንርአና እቲ ስርዓትካ ከም ክስታይ ከም ዝኾንካ አንፈልጥ ጨርማ ማዕኮርካ ከፍቴካ ጨርማ ወዲ ኣለኹ ካብ ትግርኛ ተዛራባይ ትግራዋይ ማይክ مرحبا واو قل عسوسا واو it's very لومي وورلد اوردر ماتيلو كان وورلد اوردر كان نحنا تجرنيا اتبل مثلا نحنا غازيا قل عسوسات خاب تقاوم كاسي قل 3000 عمد تاخذ بليخا وورلد اوردر ندعر تأمن كون كاد امو نحنا تقرنيا عيدادو نحنا اغازيانينا
نسلسة شعمة دم اللي ستة لك كوميدي عاد بتنيحك ها إذا كل بزجاجة متيخة تجريجنا هنا أكيد عبرات أول حجيكن ورلد أوردر لك إذا نقول عسوساتات نايسي كستبت أبنجاد قبرون نوري لك هيسرعني كلي أنا كنت أزل له الزرب أنا I'm not a politician تمال خا تجرينات ولا نركب DNA كتمت دلي خانة ناي ثلاثة شحمت من العرب موتهم ناي سوساتات عشو ثلاثة شحمت من العرب تماليزكا ناي سوساتات دي تمالي نانا خمان كوفينا يغني لنا دكتور بلسد ها قري منكو أب حدا رئيس كل تم الحاس كله صار كله بحدا متيس قرب لك تمالك نقوا الناس اللهم خا ورلد اوردر لكن قانق عالم تزارب تبلنا بيقول قانق عالم نحنا تكرنينا بالنير عجك قانق عالم تزارب قانق عالم تزارب لكم ماتيو بروفيسور blessed and thank you very much for that حكا بإثيوبيا هي لو تمسكي حزب إثيوبيا لو تخمس خلو كنا مريتو إنيرو أكيد ناي إرترا فولي زغوروكو نتي أما كلاس مرحونكا كم زبهرر غيركا تسمبدو أما قلخونكا خاني أي بلع شتت غورو أكيد أي بلع شتت غورو متى تاخذ لكم مسلكم كل سبت تمكروا له حكد تتمكروا كله خلو إني أنت نسمع صبقني نعاقدكم إثيوبيا مقالسي تنادي مقالسنا يكونتن تماليو حكي بعلنا إحنا بين قديم سمعكم لكم بعل دي محيز بحالا تاي نيرو ساقم تاي قوروهم نيروم إساس دم بتقومنا إثيوبيا خي حاجة خلو بإرترا دم بتقوم حيزكا نمن تقبر بعل دي محي مستعاتين من دفرا سقعد بقيح كسع تورعا سريعا خمد الله يمكن قاسقس كله بعل قبر برهان زرعي أبوشتنا يتو دحن أنا حقسكم طرحنا ندلخ بهال كله ساقم كخمي قيرا تحدد ويتبل نيرا دحر كانتهم دي محي إزب بهالو ناقزا أرسوم سحادو هقدفها بإثيوبيا عاتيا نمن كابي جوياتو كاب أديس أبابا أبو الله خمي جرا سب كم قتلت كاب حمرا خمي جرا خمزي أنا وتكون هنفلت ما كل تبله كان كاتين فلت مسلوكم إرتراو سب كل تعدي تسديدو دفوع موتهم لتكا عدي تسديدو هذا بسودان هذا بيتبله أب سودان كتير خلها نتو بوليتيكاون تليكوين نتو حزبي تنكف هاي بلوان تم سودان كتما تاتا أتو يسرع كل نقريب حقيت يدولي وانبر ولا تفلت أتو قلما لتحت تليو كارتوم كح دبلكا تنقصقص أب إثيوبيا أب تم تقراي حواتنا زبلوها خي كابزا مع عسكر من كيت السمكة مساناني رمى بسدد أب سودان تنحنا نقبرو أب سدد كمان خمزي نبرو سدتنيا شجورن مكرون مكران خمزلو خمزي فلتو عم عسكر من خمزي برجركا هره موت سودان طلعنا زبحال في النواقع حواتنا تحبرني هادو بلدو دما حتى مع عسكر كمتعال اللي حلفوهم أنا بسودان عم عسكر سدتنيا أتيت خفته زغل سلامة وسكر الرئيس نعلك عطم مقال استناءهم بزقتناهم تولون كن بقيت قيمه من ساعة تسان كل حاجة حجة خبزي زربايسي ملحاسي كان سمع سوقو تكباراتو زبح الحب أنا قارون يدري كومبير كأجبره حاجة حزبي إرترا تسولي بيدولب سودان عب إثيوبيا حدا شنخيو بوليتيكا ودبات زبحالا خالي شنخيين
نن بيننا ፖለቲካ ውድባት ንገዛርሰን ኣብ ሱዳን ብዕድል ተዋሂብዎን ነንሕልኤን ክመናጨታ ምዝዕንጭ አንተ ወይ ዘሎ ዝነበረ ንፀጥታ ናይ ኢትዮጵያ ሒዞም እስሩ ነይሮም ወይ ኣብ ሱዳን በዓል ኣነ እኳ ንጉየ ነይርና ገለ ውድባት ናይ ኤርትራ ፅቡቅ ዝምድና ናይ ሱዳን ትረ ዝነበረ ሱዳናውያን ደፈልጥሮም ምስጢርና ሰቶም ሕብሩ ንነጢሮም ኣትውና ነይሮም ወላ ሓንቲ ኣብ ሱዳን ከምኡ ነይሩ السودان صبور ركب دلون اب ኢትዮጵያ እቱ ምስ በልካ ድማ ተንስ ኢትዮጵያ ጽቡቅ ረክብ ደለውን ኣብ ርእስተን ምስ ኢትዮጵያ ጽቡቅ ረክብ ደብለን አርቂ አርካ መጪ ወት ኒው ንዓኻትኩም ሕጂ ንዓኻትኩም ስንታይ ተሐድሽ ወት ተሐድሽ ወልሓንቲ አረ እንታይ ትርኢ ግን ህዝቢ ኤርትራ ክልቲኡ ተሰዲዱ በሽሓት ዝቁጠሩሲ أيناي منجست حيش نترى إرترا وسدتني هذا بعد عدوغن نوش ملسي سوداني هتخفق تتقل صرحتك تالا نزي أمدو ولا قل ملدو بلدو إذا بخون قن تقرين أخون دلخون كن دلاي نزخل خارتون قاعد ولا كا شرح نبوليتيكا انتري أبن بخال ديرات ريونيرا ኣብ ኢትዮጵያ ኻሪእናዮ ንተራ ኤርትራዊ ስደተኛ ቆልዓ ሰበይቲ እንታይ ገብርዎ ነገንም ፈላልይዎ ኣብ በይኑ ከምዲሮም ከምቶ ተፈላልይ ፈልጥ ህዝቢ ሽኹም ኣብዚ ማዓስከርኩም ኣተ ንሓር ካልእ ድማ እንታይ ትርኢ መስለኩም ካልእ እንታይ ትርኢ ለኩም ተረብ ቃልሲ ከም ዘይብሎም ሲ 4 ሰብኣይ መፅኦም ውድ ተይለሞ كعجزهم كله ردي إنه 4 سباع 5 سباع أنت نقدر كم زي جبرو نهجدف كم زفلت وتقبلهم ساتهم فلتين الزخاء على عبي أبنك سلازي داخل لكم دليل مسلكم زغون حبرة سب ننبسو بعلي دخسس قدم زغوني إرتراو كان هبان مسود هاجر عدر تعيماتو إن كان هبان مسود قدوون أرك زارب كوينو كودكم أنا فلتي أب إثيوبيا تقمت أب سودان تقمت أب دل هاي عد تقمت إن كان هبان مسود هاجر عدر تعيماتك فقدمنت كان مسود وتاي زيادة خطتقعلون أجوخا خطبلون نتي إرتراو دما إن كان هبان كتعبيون ندحركون كان مثلنا بعد مخان كان حامقان كهلو يكل زي قدامي نوعنا هنكسست لنا دل حواتنا they are not ready for إن كان هبان فتهم عيدر يعني كان هبان نعوهم إن كان هبان نسود وتعال بقتيا هجيزهم كم زعينت سودان تتنكيف كلهم قومها ኢትዮጵያ ተንኪፍ ካለም قومها ሱዳን ተንኪፍ ካለም قومها ኮነሮም ኢትዮጵያ ተንኪፍ ካለም ቃ there is a reason behind it አቀ there is a reason behind it ስለዚህ ንሕና ኪኖ ኢትዮጵያ ከማን ጠንጢና ነዚ ስርዓት ዚ كنودقو ندل تنخون نيرنا إثيوبيا نايتدلنا أنا بحزب سبيشال بزي حجي بزي حلف 10 عامات سي حزبي إرترا فينو أو وشت تنعي الرأي على ودع علي تقولو كلام اللي تاكلي هاكي إثيوبيا من بزح تدلينا بردها من هالواش قدم تدلينا يرا دعريو قل حزباو مبارا تنبيقهم كيتعذبوا خلو نزي سرعة زي حقهم ኢትዮጵያ ትድል ነራ ህዝባው ግንባር ተዓዚቦሞ ኣብ ውሽጢ ሕንፊሽ ምስመፀ ህዝቡ ካብ ኢዱ ከሃድም ምስመፀ ብግፍዕን በገለም ምስመፀ ግን ኢትዮጵያ ሰከንደሪያ ምክንያቱ እኩል ባይታ ህዝብ ለካ ኣብዚ ስርዓት ዝተራገመ ሕጂ ቋንቋ ተተዛረብ ነርካ ኢትዮጵያ ብዙሓት ተደልየት ነራ ውሕድ ተደልየት ነራ ኢትዮጵያ
بوشتن بدقن ህዝቢ ኤርትራ መሪርዎ ዘሎ ነዚ ስርዓት እዚ ዓቂሉ ጥፊሉ ቁልቁል ኣፉም ደፍኦ ነዚ ክትገብር ግን እንኳን ሃባን ክትብል ኣለካ ትምኒት ህዝቢ ኤርትራ ሃርትቢት ህዝቢ ኤርትራ ክትቅበል ኣለካ ሃርትቢት ሕብረተሰብ ኤርትራ ምቕባል ኣብይኻ ብውሽጢ መይ ድመለዩ መን ይሞት ዝሞተ ህዝቢ እንዲ ላዕሊ እንዲ ከመይ ገይሩ እንዲ ክትብል ፀኒሕና ሓቀዶ ክብራት ኸዋት ሓቀዶ ወድበቆስ دارجن ود على تسم سوالف فيما ود علي يريو خازنا يبط حجي تبدن بتقاوم زلو ود بعد دي مويتو ولا وشت إرترا زلو حزبي مويتو زي فردن عقهم كبد فل عدل حزبي خد زبرو خود حيدل دلو خد زبو حيلا عبدن بتقاومو جن زرق زلو بزم تقاوم تدلنا جن I don't see it that way حزبي إرترا شبرو خستا حلو تنبل نيرنا بزعبا متكلنا دو بزعبا قلمالا دو بزعيم تجاربنا نيرنا سلازي إثيوبيا بسكندري أتدلي ولا حجون سكندري أتدلي إثيوبيا دم بتقومق أنكو عالم تززارب سفي حقرة وديمقراسية وقنبار تزقبر إثيوبيا نبعلا بوا كان بمعبلي كاب أنا لعل حدث كركب كم دخلت دم بتقومق كمتي أمريكان دولو كمتي أوروبان دولو عرا نحنا security stability إرترا يدينا حزبين دحر مساقاتكم رالي غيرو تقوداي لما نزياء أبيو ما خيدم دم بتقوم عدم كالي إثيوبيا رئينايا قل ودبات يتكو ما يتأتون نزيبولو قسع كندي مقنع حتى خمز هابطهم ما أسرتون خمز نبرن نفلد ولا بعين حقي مسبع الثورة بايتو ويدما PDP أي سما مع الأمبر بزا مرقت أزيا عند عدا عبيلو سيوم أبقطهم لو قنبع لكم في دتولنا لهم صباح أبت في دختولنا قن لو من دعد عبيل أكيد قدم عن توين نجرمكم ندم حقه دعري وسيكا أنا تي ثورة بايتو تهلي تصوح دعري PDP تهلي تصوح هذا قالوا شعبينات معصاو ورقاو تمحتار زغنت ودب حجي دلين ودب حتى تعبيلين بدقيق رخبا دلين كا كنتات كانت لنعنا قال ملتات يبقى كنتات مسعلفة دحرسهم من يفك هذا الله زين بعلو علام فالان دلو أي بعد عين الإرتراوي مودعتا تاي دبلا نيساه سعرنا ينهزب إرترا مسعر سئلنا حكي حجي تقارو بعلم زمر شواد اللو خطوب لتانيكم حكي حزبي إرترا يوصع له وجي صبق له تحوزو لها نو تادا اما اسرتن افخ بتن سلازي حزبي إرترا عند افخ بتن اتي وني ودقو قليلي ما حكين يقول قبا شخص بري قبلو نيرو حكي طب حجي لعلتهم توب تخون سبب سلطان إثيوبيا اختزاربوا كلهم يقرمنا نعار مسعقات لهم قالهم تقراي كوت أجماعة دخنت كانوا وكينا يلوملهم إذا العالم بملؤ فلت the most corrupt government in Africa مالتاي مليون هذا جنرال مالتاي مليون هجيز بتقراي زارب له دخنت كلتا مسمار عتيوا زنبر 19 مسمار تولى نحركم كاسي حزب تግራይ بعلو እንዳተዛረበ من يقوم سخاتكم خمزدو تقولون نهلا عند واشنطن دي سي نهلا عند كل حزب تግራይ ابز خلط سيتويشن اجيكمو مزي ما باستبايسكم اكي نالكم عند مهورات ناي تግራይ بعلو انتاي بلولو حزب وصالو انتاي قدشنا خنحرم اكي إذا بوجه خنتاي جورو والله نعدد أمورا أكيد زياد حقي عارف سلازي كنانان منانان أبس مراخونكا نزبي إرترا ساقيخا لبوت أفي بريرو خمز خيد مقبر
ኣብ ትግራይ ከዓ ትቅብል ኣቢልካ ፋሕብትንን ነንዕዱهم ዝበኣስን ጌርካ እጂ እዚኦም ናይ ሓባር ጨላኢኦም ምን እዩ ንዝበሃል ሕቶ ብንጹር እዩ ኣረ ነቶም ዓያሹ ሒዝዎም ምክንያቱ ዘይከውን ቃልሲ ስለዝህቡ ንኸይሞቱ መታንቲ ህዝቢ ከየስተውዕለሉ ቆቁሩ መቕሸሽዎም ኣብቲ ኢትዮጵያ ሓጋዚትና ኢሎም ይዛረቡ ነቲ ህዝቢ ናቶም ግን እንታይ ገብርዎ ኣለዉ ከዓ ኣይርእይዎን ኣለዉ ነታ ንውድቦም ዝሕገዝዋ ዳ እምበር ስደተኛ ከመይ ገይሩ ነብር ኣሎ ህዝቢ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ከመይ ኣሎ ህዝቢ ኤርትራ ኣብ ሱዳን ከመይ ይነብር ኣብ ሱዳን ሲ ጥራሕ ኢዱ ዝነበረ ከማን ማልታይ ሚልዮነር ኮይኑ ኣብ ኤርትራ ዝነበረ ግን ሕጂ ክገልጽዎ ጸኒሖም ሕጂ ክገልጽዎ ጸኒሖም ስለዝኾነ ዳ ክብለኩም ደልየ መስለኩም እንካን ሃባን ሰፊሕ ሃገራዊ ዲሞክራሲያዊ ግንባር ቋንቋ ዓለም ምዝራት ኣይንሰርሕ ኒና ባህልቲ እንትኾንኩም تا كل شيء زمثل عبوتاتنا قدم زم قدامت سدتኛ ድመጡ ንዓመሲለ ወጥቼ من هلنا سن هلنا من ميت عداي فدينا شعب السودان لاجئين لبلنا عدنا إثيوبيا الحرب دينا ولا قيدت شوتت ودينا الجد حرسوس عمت كا من هلنا سن هلنا من ميت عداي فدينا إثيوبيا والسودان لاجئين لبلونا إساس عدنا الحرب دينا ولا قيادات كمان شوتت ودينا أريبدرتشي تاريخ بزو سفعت راح يتقدم دله يغني له اوه عدلتنا اوي لا عندي خي لا فنكل على حطوني رنت بالنير كامل هو الحمد لله صاني حسي نودو خيل يكون انت عايمه ورد انت حدا قبل مسلم دي زلو او دي مثال لو كيلك فنكل انت الله نقرا مسكين لا نقرا يوجين ازيوم دك تبعتي انت نقر ساعات ولا مسكرم انت هاولو بناي حجي ناي عالم دي كونس بناي حجي برينسيبل ناي فقري ابو تدندقو تزبلص خغبرلهم تو نديهم بمفتاوي يدبل ازراربالو من بلا نولاد كان حرفتي خخه ونن ابو نولادو كابتي زلا على زغبرلهم زغبا نديهم مفتاوي يمني نزوم بعل فنك العركه ايثيوبيا زود وتاوسو بلملسي انا تقول عطاي زي دايلومي بتخريستيان غيدي بس كده زي يا خيدي انت لو مش عبيدو